سلام دعنا هبلنا ز خبركم ملكتنا خميت هلو ز برخشوي برخشو وبسفلاليو بوليتيكاوي قدات تقراي تصنحت نمغبار غاشا حزلكم قريب له غاشنا ايته على السلام اللي يسخون بفلايكا امست اب تقراي زله هلو كنتات مسني حوحات قوايه تتحجو كوم دما قدامي من سر ايتوبيا ابي حمد لنقنه نتناي حوحات قوايه ملكتهم زهاب ومدره كوم غناي فانو منقساسن قال اوتوب تقراي زله ፖለቲካ ኹነታትና ብእዮም ዘምዕብሉ ዘሎ እንታይ ካ ክስዕብ ይኽእል ዝብሉ ካልኦት ሰዕባታትን ሕዝናልኩም ቀሪብና ኣለና ኣብዞም ጉዳያት ፃንሐት ክንገብር ኢና ክትከታተሉና ብክብሪና ንዓድም መድን ገብረ ስላሴ ምሳኹም ክፀንሕ እየ ኣላ ደጊምካ ጋሻ ብራኸሸው ስለዝኾንካ እዚአ ዘመስግን ፍቓድ ሓትትን መሳርሕቲ እውን ስለዝኾና ንዛነ ስለዝኾና እዚአ ዘመስግን ከመይ ቀኒኻ ሰላም መድን ከመይ ቀኒኺ ኣነ ውን ትዕድል ስለዝተዋሃበና እዚአ ዘመስግን ያው ከምቲ ዝወድክዮ ሕዚ ዳርጋ ዝሓለፈ ዝነበረና ሓቢርካ ናይ ምስራሕ ጥራሕ ኣይኮነ ሰብ ብራኸሹ እንዳርጋ ቋሚ ቤተሰብ ኮይኑ ኣለኹ ፅቡቅ እዩ ምረኻብና ደስ ኢሉን ኣሎ ይቕኒለይ ክብሪ ሃበለ ኣዝየ ዘመስግን ኣብቶም ቅድም ክብል ዘለዓልኩም ዛዕባታት ክንዕልል ኢና ቅድሚ ሕዚ እውን ኣዋጊዕና ኣሎም ነርና እቲ ፕሮግረስ እቲ ዘሎ ከይዲ ናብ እዩ ዝብል ሕዚ ናብ ጫፍና በፅሒ ስለ ዘሎ ደጊምና ካልኣይ ክንሪኦም ተገዲድና ኣለና ብፍላይ ከዓ ምስቲ ናይ እቲ ናይ ጉባኤ ሕወሓት ተተሓሒዙ ለንቅነ ናይ ካድረ ኣኼባ ተካይዱ ነይሩ ድሓርቲ ናይ ካድረ ኣኼባ ድማ እቲ ጉባኤ ክካየድ ኣለዎ ብዝብል ውሳነ እውን እዩ ከይድሞ እዚ ጉባኤ እዚ ምናልባት እቲ ዓይነት መፍትሒ እዩ ሒዙ ክመፅእ ዝኽእል ንትግራይ ምናልባት ፀጉኡ ድዩ ሓደጉኡ ድዩ እንታይ እዩ ዝረአየካ ዘሎ ምስ ጉባኤ ሕወሓት ተተሓሒዙ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ እውን ዳርጋ ናብ ምክፍፋል ገፁ ዓንተ ኦፍ ዘ ሪከርድ ናዋግዕናሉ ነርና ናይቲ ናይትን ደገፍቲ ነንባዕሎም ክበሻሸቁ ዝቀነናሉ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ነፀብራቅ ናይቲ ኣብ መሬት ዘሎ ጉዳይ ስለዝኮነ ሸለሊልካ ትሪዮ ዛዕባ ኣይኮነና ምስ ኣተሓሒዝና እስኪ ንርኣዩ ጉባኤ ናይ ሕወሓት መበል 14 ከካይድ እየ ኢሉ ሓሲቡሎ ካብኡ ፍርቁ ኣካሉ ኣይካየድን ዝብል ኣሎ እቲ መብዛሕትኡ ካድረ ተኣኪቡ ዝነበረ ልዕሊ 1,000 ገለን ድማ ክካየድ ኣለዎ ኢሉ ፅዲቁ ኣሎ ካብኡ ፍሉይ ብዝበለ ድማ ተወሳኺ ናይ ቁፅፅር ኮሚሽን ሕወሓት ማእከላይ ቁፅፅር እሱ ድማ ነፂግዎ ነቲ ከይዲ ተቃዋሚ ዓርሲ የግሊል ኣለኹ ኢሉ ኣሎ ስለዚ እንታይ ማለት እዩ እንታይ ዝስዕብ ዘሎ እንታይ ዝመፅእ ዘሎ ካብኡ ቀፂልና ድማ እቲ ናይ ኣብ ኢትዮጵያ ዝምዕብል ዘሎ ሃዋሁ ነዚ ስዒቡ ቀዳሚ ሚኒስተር ኢትዮጵያ ዝበልዎ ዛዕባ ክነላል ግርም መድህን ኣብዚ ሓለፈ ንመወዳእታ ኣብ ዝነበረና ዘተ ቅድሚ ወርሒ ቢል ይኸውን እተ ዘይተጋግ ቅድሚ ወርሒ ክልተ ወርሒ ቢሉ ናይ ግንቦት እስራ ምክንያት እውን ኣብ ግምት እቲና ዝገበርናዮ ዘተ ነይሩ ዕልክዎም ነጥብታት ነይሮም ኣጠቃላለ ከይድና ክፍተሽ ኣለዎ እቲ ን83 ደርጊ ናይ ምውዳቅ ከይዲ ስዒቡ ዝመፀ ፖለቲካዊ ምዕባለ ክፍተሽ ኣለዎ ዝብል ነገር ኣቐሚጠ ነረ ከምቲ ንሕና ዝረአየና ድዩ ብሓቂ ብኢትዮጵያ ደረጃ ዝረአ ኣብ ትግራይ ከም ስሩ ንዑ ስዒቡ ዝመፀ ነገር ኣንጀተ ዘብል ነገር ድዩ ዝብል ኣልዒልና ነርና እቲ ሕወሓት ነዚ ደጊሙ ኣብ መግለፂኡ 50 ዓመት ዝኸድክዎ ጉዕዞ ተመሊሰ ክርኢ ተገዲድ ኣለኹ ኣብ ከቢድ ኩነታት እየ ዘለኹ ዝብል መግለፂ የውፅኡ ነይሩ ዝቀረባ ግዜ ዘውፅኦ መግለፂ ናይ መወዳእታ ማለት እዩ ዊች ኢዝ ጉድ ፅቡቅ እዩ ከም ምባሎም ካሊእ ግን ምስታ ጉባኤ ተተሓሒዛ ጉባኤ ይካየዶ ይመስለካ ጉባኤ ክካየድ ኢልካ ትኣምን ዶ እንተተካይዱ ከ ከመይ ክኸውን ኢልካ ሓቲት ክንነርኪ ጉባኤ ከምኡ እንታ ምዝገባ እውን ሓቢራ እንድያ ትኸይድ ምስ ናይቲ ሕወሓት ተመሊሱ ክምዝገብ ምዝገብኡ ረጋገፀሉ ዝብል ሕጋውነቱ ሓሒዘ ገሊፀ ዮ ነረ እቲ ምዝገባ ናይ ውድብ ሕወሓት እቲ ጉባኤ እውን ናይ ውድብ ሕወሓት ጥራሕ ኮይኑ ካብኡ ከዓ እቲ ምዝገባ እውን ጥዕና ብዘለዎ መልክዑ ካሊእ ጣጣብ ዘየምፅእ ተንኮላትን ክፋኣነ ውሽጡ ዘይብሉ ኮይኑ እንድሕር ተዛዚሙ እቲ ጉባኤ እውን ሰዕራይን ተሰዕራይን ዝብል ዓይነት ዛንታ ፈጢርካ ቅድሚ ሕዚ ዝነበረ ፀረ ዲሞክራሲያዊ ኣካይዳ ናይቲ ውድብ ንምድጋም እንድሕር ኮይኑ ካብ ናይ ቅድሚ ሕዚ እቲ ከይዲ ዝተዛዘመሉ ፀረ ዲሞክራሲያዊ ብዝኮነ መንገዲ ዝተዛዘመሉ ከይዲ ዝተምሃረ ሓይሊ ከምኡ ክድገሞ ከምዘይደሊ ከቢድ ከዓ ከምዝገብሮ ንዑስዑ ዝመፅእ ቅልውላው ከቢድ ፖለቲካዊ ቅልውላው ከምዝኸውን ኣንድ ብተወሳኺ ሕወሓት ናይ ባዕሉ ፓርቲያዊ ጉዳይ ትምዝገብኡ ይኹን ጉባኤኡ ናይ ምባል ጉዳይ መሰሉ እዩ ኮይኑ ግን እዚ ዛዛማይ ናይ
ብሔረ ትግራይ ወይ ብሔራዊ ስሙር ፖለቲካዊ ምንቅስቃስና መግለፂ ክገብሮ እየ እንተኢሉ እዩ ትጌጋ ዝኸውን እውን ኢለ ነይረ። ከም ሓደ ኣካል ናይቲ ስሙር ብሔራዊ ሰፊሕ ፖለቲካዊ ዓውዲ ናይ ትግራይ ከም ሓደ ኣበርክቶ ዝገብር ተወሲዱ ህወሓት በታ ዓቐኑን በታ መጠኑን ማለት እዩ ኣበርክቶ ክገብር ዝኽእል እንድሕር ኮይኑ ንድሕር ይንሱ ናባ ክረአ ይኽእል እዩ ብኡ ኢለክ ነይረ። ሓፈሻዊ ናይ ትግራይ ዛዛማይ ናይ ብሔራዊ ቃልሲ ዛዛማይ መግለፂ ገይረ እየ ክወስዶ ዝብል ዓይነት ከምቲ ባዕሉ ዝብሎ እውን ህወሓት ኣነ ከም ንቡር ከም ሃገረይ ውድብ ኣይኮንኩን ብዓፅምን ደመን የመፅ ህዝቢ ትግራይ ስቁኢሉ ከም ካልኦት ውድባት ክርእን የብሉን እንደገና ብሔራዊ ውድብ ናይ ህዝቢ ትግራይ እየ ኣብቲ መግለፅታት እውን ተሪእኽዮ ንሓረስቶት ውድብኩም ንነጋዶ ውድብኩም ንመናእሰይ ውድብኩም ንግዛዕ ውድብ ንኩሉ ውድብኩም ንደቂ ኣንስትዮ ኢልካ ንኩሉ ትግራዋይስ ውድብካ ኢልካ ዝግበር ኣካይዳ ዶ ከብል ከም ሃገሩ ብመጠኑ ብዓቐኑ ኣብ ፖለቲካ ትግራይ ኣበርክቶ ሃናፃይ ዝኾነ ኣበርክቶ ገብር ዝኽእል እንድሕር ኮይኑ ንለውጢ ዓርሱ ድልው እንድሕር ኮይኑ ዝብል ነገራት ኣቐሚጠ ነይረ። እቲ ጉባኤ በዚ ጥዕና ዘለዎ ጉባኤ ክበሃል ይከኣል እዩ። እዚ እንድሕር ዘይገብር ኮይኑ ግን ካብዚ ወፃኢ በቲ ገለገሊኡን በጫቀኢሉ ዝረአ መግለፂታቶም ዓይነት ኣንፈት እንድሕር ኮይኑ ግን ን ሎሞኦኖ እውን ከምዝረአኸዮም መቐለ ዳርጋ ፅዕርና ወፂኢና ዝብል ገና እቲ ጉባኤ እኳ ከይተካየደስ ኣብዛ ናይ ሎሞኦኖ ብዝነበረት ፍሕፍሕ ሰዓርቲ ኮይና ወፂኢና ዝብል ኣካል በቲ ሓደ ገፅ ከዓ እንድሕር እዚኣ ትገብሩ ኮይንኩምማ እዚኣ ትመፅያ ዝብል ኣካል ዝፈጥር ዓይነት ስምዒት ብጣዕሚ ሓደገኛ እዩ። ካ ዝፈራሕ ዋይ ተረፈት እንድሕር ብከምኡ ዝዛዘም ኮይኑ ተዘየካይድዎ እቲ ጉባኤ ሓይሽ ኢለክ ነይረ። ሓደ ንባዕሎም እውን ፅቡቅ ኣይኮነን ከም ውድብ ፅቡቅ ኣይኮነን ነቲ ውድብ ክብትኖ እዩ ጠቕሊሉ ናብ ፀረ ዲሞክራሲያዊነት ክወስዶ እዩ። ካብኡ ሓሊፉ ከዓ ከምኡ ገይሩ ስዒሩ ዝወፀ ሓይሊ ከዓ ንህዝቢ ትግራይ ዲሞክራሲ ክህቦ ይኽእል ውሽጢ ዲሞክራሲ ዘየስፈነ ወፂኡ ንህዝቢ ትግራይ ዲሞክራሲ ክልግሰሉ ይኽእል እዩ ማለት ዘበት እዩ ኣፋና ይኸውን ጠቕላላ ናብ ውልቀ ምልክን ናብ ውልቀ ምልክ ናይ መራሒ እውን ከምቲ ናይ ኤርትራ ዓይነት ዘጋጠመ ድሕርቶም G15 ዝኣሰሮም ጠቕላላ ነቲ ናይ ውሽጢ ናይ ህግደፍ ጥራሕ ኣይኮነስ ነቲ ሰፊሕ ናይ ኤርትራ ፖለቲካውን ብሒቱ ፈፂሙ ፖለቲካ ኤርትራ ክመውት ዝገበረሉ ትንፋስ ዘይብሉ ኩነታት ክፈጥር ዝገበረሉ ዓይነት ከምኡ ክመፅእ ይኽእል እዩ። ሓደ ፓርቲ ከዓ ከምቲ ህወሓት ንነዊሕ እዋን ክሳብ ኣዲስ ኣበባ ለይቁ ንመቐለ ዝመፅእ ዝኸዶ ትግራይ ብብሕታውነት ንፖለቲካ ትግራይ ብሒቱ ዝሓዘሉ ዓይነት ክምለስ ይኽእል እዩ ንዘሎ ናይ ተወደበ ምንቅስቃስ ይኹን ናይ ውልቀ ትግራዋይ ከም ዜጋ ይኹን ከም ሰብ ክረክቦም ዝኽእል መሰላት ናብ ጭፍላቅ እዩ ክኣቱ ማለት እዩ። ሶ እዚ እታ ቅድሚ ሕዚ ብዙሕ ኣይጠቕመትና ንብላ ህወሓት ዝገደደ እንደገና ሰከምቲ ኮነና ኩነታት ክፍጠር ይኽእል ኢለክ ነይረ። ሶ እዚ እንድሕር ዘምፅእ ኮይኑ እቲ ጉባኤ ተዘይካየድ ዝብል እዩ። ብመጠኑ ብዓቕሞም ግን እታ ምዝገብኡ ነካይዶም ናብ ስርሖም ክኣቱ እንተኽኢሎም እታ ጉባኤ እውን ተኸይዱ እውን ናብቲ ጉባኤ ዝወስድ መንገዲ እውን ዲሞክራሲያዊ ብዝኾነ ኣገባብ እንድሕር ተኻይዱ ንትግራይ ከዓ ጠቕሊላ ሕዝየ ብዝብል ከይኮነስ ከም ሓደ ናይ ተሰፊሕ ናይ ፖለቲካ ትግራይ ኣበርክቶ ዝገብር ጥዕና ዘለዎ ውድብ ሒዝና ክንቀርብ ኢና ናብ ዝብል እንድሕር ወሲዶምዎ ግን ኣይ ቲንክ እቲ ጉባኤ ፅቡቅ ስታይክሉ ይኽእል እየ ንመሰሎም እዩ ባይ ወይ ማንም ዝኾነ ኣይኮነ ጉባኤ እኮ ውናት የካይድ እዩ ባይቶና የካይድ እዩ ሳልሳይ ወያነ ዓሲምባ ኩሎም ዓረና ኣካይዶም እዮም ገሊኦም እንዲኦም ርኢና ኢና እንኳ ሓጎሰኩም መልእክቲ እውን ይቐርብ ነይሩ። ስለዚ ከም ማንም ውድብ ህወሓት እውን ህወሓት ባይዘ ወይ ናይ ትግራይ ጉዳይ ባላሹ እዩ እምበር ንህዝቢ ትግራይ ናብ ዘይኮነ መንገዲ ብስሑት ዝኮነ መንገዲ ናብ ፀድፊ ሒዝዎ ይኽድ እዩ እምበር ህወሓት ከም ውድብ ኣይሃሉ ዝብል ይጥፋእ ዝብል ዘረባ ጌጋ እዩ ንዓይ ኢንፋክት ህወሓት ንህዝቢ ትግራይ ጠቕላላ ወሳና እየ ኢሉ ዝኮዶ መንገዲ ጌጋ እዩ ክንብል ከለና ዘይተኣርነበ ካይዱ ይዓሪ ክንብል ከለና ደገፍትን ኣባላትን ህወሓት ህወሓት ይጥፋእ ዲካ ትብል ዘለካ ካብቶም ይጥፋእ ዝብሉ ኢካ ገለ ኢሎም የዛውዕ እዮም ከም መፈራርሒ እውን ህዝቢ የቕርብዎ እዮም ውድብ ክትፈርስ ክትጠፍእ እዮም ዝንቀሳቀሱ ዘለዉ ገለገለ ዝብል ውድብ ኢንፋክት ጠፍእ ክነግረክ መድህን በቲ ህወሓት ባዕሉ ኣብ ውሽጡ ዘሎ ሕማቅ እዩ ተጠፊዓ ውን ተፈሪሳ ውን ትፈርስ ተጠፊዓ ውን ትጠፍእ ማለት እዩ። እምበር መንዶኾን እያ ዝበሃለ ደገ ኮይኑ ስለዝተዛረበ እንድሕር ክትፈርስ ኮይና ክጅመር ከሎ እታ ውድበ ይነበረትን ማለት እዩ። መንዶኾን ዝበሃል ካብቲ ውድብ ወፅአ ክኸድ እየ ስለዝበለ እንድሕር ትፈርስ ኮይና ውድበ ይነበረትን መጀመር እዩ ማለት እዩ። ስኢላ እያ ነራ ስናዕ እያ ነራ ማለት እዩ። ሶ ብከምኡ ዝትርጉምዎ ስለዘለዉ ሕዚ እውን ድርፂ ፀቢለ ብደንቢ ክዛረበላ
حوحات كم حوحات كم ود بمتانون بعقمو كم منم ود وين أي مكياد كم بارتون تمز بيون أي من قصاص مسل اللو لك تنقال أتودوات مسل كم زلون نعاتهم ب principle بمتكلم بvalues ناي ديمقراسي ناي ديمقراسي كبرتها مسارات غيرنا نمواجهتلهم حوحاتهم معرف مسل اللو خو حتى كاينة تنقال أزيت نتكلم حنيات اللهم صار ديمقراسي وينت أو حدا وتعي عمبي أو حدا وتعي بل ويا حدا يزن أو حدا يلرق يكون إذا أردت مكرسة عينته أو كله يونيفرساليز قوي حنصل تجمير كايو فهذي نحو حد نقالوا التفاوضون نحو حز خلاء ديمقراسة اللي إلى عملن فهذي حو حد مثلا لوين أتس أجمع قوم جن حو حد زي تجيب دليل تعطي جلوه أقول ده يتجرى زي تجيب دليل تعطي له أفتنا يوشت أو ودون زي تجيب أردت مكرسة أكيدات سلزلوي. So بس ما دايز قري أخلقه بدعمي تحساس من إيو لسا عرايته سا عراي بفلاي زبل زانتا ناريتيف تعم حدا بني أي مدن شعونا جرا كنيرة بخام أخذ عزمو عند حركوينم كدم حزي بخام آزز عزمو تاريخهم التنقرنا حماغيا تاتراك ريكرد لسا حماغيا تسعيرو دواتا اسرويت يورد قليو قليو بارر يواردون بمسارتو يوارد ምውራዱን እንዲው ባህል ኮይን ዘለፍት ፖለቲካ ትግራይ በፖለቲካ ተፈለየካስ ተዋርዶ ይዝም ናይ ትግራይ ፖለቲካ ድሑሪ ይለደጋግ ይመዝ ዝገበርና ያዘተታት መድን ክገለጽ ተደጋጋም ሪኽን ይኸ ድሑሪ ካብ ዘብለና ሓደ ሓደ ሰብ ምዝሰዓር ኦር ፖለቲካ ፈላላይ ምዝፈጥር ተዋርዶ ይዝም ናይ ትግራይ ፖለቲካ ተዋርዶ መሃሙ ተዋርዶ ደለም ተጋደልቲ በጣልስ ኮገልጽ ወይሪ ተዋርዶ እንከለ ስሩ ይኸፍጥሐ እየ كناشو إيه قلة قلة politics أو فلا ليس لازم تسمع لذي لذي بتي أكيد عن السو انتي كم استفدت أرارين عينا كم يجرم كم زناشوهم كم زواردوهم سرخة يهلو سب سبكة يقروا محبرة وركب كيهلو سرح خيركب إقانوم خيهلو خد أمي كعرق أما خيركب جزا خيهلو بتسب كي مصر سروخ بتون تقبل politics نيرو زي أزدلي من الله مثلاً زي أز من من الله بس زي أخذت لازم politic أزدلي ما نميل أيكون إنك أوش الناس هذا جون ما نميل من اللي حتى قرأ وتأو ما لتي ما نمسه بزي أو علم زلو فطور زي من اللي سلذي كم غيرنا حمزة موينا عينة كايدان بحركوينو التي سعر اللي حاز بها زلا أكلون بزي أحلي حزلهم أنا خان تجبر لنا رجالنا بارك إن زي عند حرطونكم بعلوانا نايتي جوا أنت كايدكم نتاعك ما تسخن ذكر فلوت أزول بايزوي بعلوانا حزي بلا قيل وزيله هذه بprincipal يزر هذا اللقاء أنا وجن تاونت قال يقول ما نو وجن يبلي ورزع ما ترم أفت سعرين تسعرين تفت إيروز ما تس شجرن كم هزب زود أن عمقانون رئي لهم جموز اللهم بر منو نعيز ترزوت فلي ويزق نسلي نجري يقول سلازي بمتكل يزر هذا اللقاء جواين تكايدكم كويناتكم متسيو زبل أكل متسيو اللي حزب بجلسي. أبتقرأي منيو زبل بجلس أصل زي متى أنا يبلن زوم أك زوم سبينرز زوم صحفتي قال تلا يخون بستاي زول بتصفوا أنا نحدا أكل بعلوان أنا يتقول دا يشي لخدم دمي كم بعلو صار زي وتر. كم حواحد كم بعلون كم أخلاقكم يتجدوا زعلوا. أفلا لا يفتقروا جواين تكايدنا كويناتكم متسيو لو مجلس إذا حلو بجلسي أنا يرحوكم. كافتم كتلبون برجميرو. خونا توم كالوت مع خلايا كوميتي أولا جوا أنت كأنه وجه مثلاً يلوم استزاروا المدرخ بمرد أتاك أربع لين وش يوم كزاروا هنا يراهم لازم تقرأ كوم زبل أكل اللي يزبل جنا لازم على تجن كوم عينة حساب زن سواره وتجارو صحف محور الميديا جن يلوم على تكون أنا اللي نري أمل لنا بدرجة استود دبا بمرحنة تجن لما جمع رجز مثلاً كوك أدم من يشترنا إثيوبيا كم مرحين أي بلسقنا أورميا أي بلسقنا بارتي مرحي ما تجي جلبا. أبزي آمن يسلف زولي حزي. كم تقرأي؟ لقد سنن عي. أبزي آمن سلف تقمن لا تاري قراءة لا تاتينا. In principle, أكونن مس تقرأي أو تقرأي جلبا تقرأي وجن كا. أو دقة جلبا كاس مس أبي كونك حبر كتوقع حيل خلص بتعم متقدمي. قط مو مالته. توقع هون أبو كنا تخيلون. قط مو بحجوم بزعم تهلي وون تجور أنا جرن حالي وجي جاي. أنت قوي إنه هنقول رزلنا أبناء وعلنا أبناء وشتوع أبنات راح أنت راح نيرترى مس أبي كوين ناين زمتن تيلنا نم حرام مس أبي كوين ناين زمتن تيلنا اليوم يذكر
دكتور معز قدي مثلاً بزنا هاد مدوك قريب براخشو مس أبي كوينا محرا رمزمت كوينا مس فاششتينا نحبر زلنا أيو قال وقال نصحوا صدعنو مس فاششتي حاويرو زيت فوت فاتي هالو وتقرواي حاوو وقن حفتو خاطس عيزو تقرواي نحر هاليو وقنو يكون انتقاطس عزلو نايكس عاك الدمون بحرون يزخون زلن وعلو معلتي زي أونا نايك أدم حزنة جيرك يا فتاز جبرنا يا زاتر نايك أدم من الحوم بوداي تزوي كوينو أبوداي تقرأينه ناي أبي حمد سرعات زلوا قوام بلسي جنسايد أب جنسايد باي دوي قلعة ودرعة ورحول شو ما قالوا ود سماني عامتون حدا وان ستيتي يكون ود تبعته حدا لذي بزي مداي زي إيري أيو نازي أ سافر دللي أزي أ بقول وتشيو لكعيو جوا أنت كاينا وجوه مثلا نايك زبل مريحنا في نحو واحد مريحنا في نايم قصة قرائن حرها اللي يمتع قلنا بنهاتي قل بمتكل يقاي بهلاي ولا خالي أكلوا نفتي ودبز الله أنتوي مجلس أوتش يقول كيا حدا نايم أخلي قصة تركون شنو يقول كيا نساتهم كلهم يقاي بيجوا خون زلوا قنتاي تعنتوي زلوا خيا بمنصر حو واحد حدا بعلم تم حو واحد بمنصر بهرا وربحا تقرأي إذا خير زول كايدا أي تقمنا كنك على سينا بين أي تجراي عقمنا فتوايلو إن principle زي خير أنا إنه عليك أتون حدا بعدها المحزون نجيرك أي حزون ندعو حد إنك فيه قومي ندعو حد نقف عندك قومن قد مسأبي كوين خقط ما كم يبزول يكون أنا أور كويناتكم بس أكون يبزول يكون كايدا خد وزول لهم نحو حد من أي تقمن أول هذا أخو حمطي نزل تجراي من أي تقمن بزول يه زم قطهم على دي أزياء شاطا أنا تقول الله. لذلك نعم نزجوا أم قد يوم بويا زريهم. نزجوا أم. كابت خب علم حليفون تقرأت أت أزم عينة نعم نزجوا خير تقولون يروي إيه سيريسي. كم تجارو تقولينات. فأتني أنا سخاتكم لهم بعلهم لهم ما مسأتو زبل عينة مزجا جوا قاتو تيلم كم حوا حتى يكون انكر أزمو. كم تقرأنا هم رجال لنا. ما دني ملكة تبكي أنا ملكة تبكي. تقولينات نعنا زبل عدم بر. بسنك حدود دب ويبسنك مرتع ويبسنك جزع سلاز جواركم نازح جوا من قد سلاز خونكم نسخكم حلف إن توصلوا بزبل مزجوا هذا كايد لهم تحكوينا ما ينقبله كم تجارون عنا عداز أتولناي دام نحوحات ما هم بعلو فلت مالك قال جن كم تجري كم بير واجا يخفل الناي فلازم أين قبله أنتم مزجوا عنسو نحوحات الناي قلنا نحوحات بتمن قد نسخ خيدون عنا واجا يخفل الناي وفاتني هاتنا عنا يزجورنا قدي جنسين عالم حزنا خيرنا خنكسس ويكيز قبرنا. I know بنايمرج أبورد روسن ناي جنسين قدي على اللي عمنه. جن نمتاعي كقوم معينة نجرات حزنا دخومات كاو دخوم قوم نمتاعي تدارا دارا إنك نمتاعي نقص. هذا زل عنكم كنات أول شعوب دقاقي ما كاو دخوم نتوي كنو قصي قبرنا له. نايمدر دار عمنا يقتلوا له. لذي السون كعرة سلزلوت نايمز بقى قديو seriously. نبعلم فهمت إلنا نقول يكونن أنا جواي قدامكم إذا أنا جواي تكايدكم هم تأكلون يتولجن حدا جن يزرعوا أزي أز أتو تجراي إنت هل يخون رؤينا بجلسي جن كم زرعوا جن بتعم حدا جن جاي حدا ودو جواي إسلا زكاير خوي نازل على الحكومة بمسارته تخوي نازل ك جواي تكايدكم خوي نات كجسيا زول زلا أكالي حدا جن ياسر قوم زلا بايتونا جواي كايدو كل عليه هناك جواء كايدو وجا إلا عن تلصي وينهم حواحاتهم جواء كايدو هم ناي حواحات أكايدا جن هذو تقرأ زوم تقولوا جوا جواءه أو وش تود ودواوي وش الديمقراطية زوم تقولوا تأت أجن حواحاتهم وعلنا حدا جاز تكايدا جن كل كلام سلم I think تناي كل سر كوميشنو لما أنا إنترفيو غير الله أية تخلب عن نرأي رأي يلو بنتو أنا جوا السوم نكعي تزرعان بوش تدي مكر نحن اليوم حسنا نازلوا كاب دجاج مثلاً نات أحمد أنا يبزول يكون كم تجري حواحد زخود زول كايدا كم حواحد أوش توم شو غرفة يروس عراين تسع عراين بز بال لازم ترى ديمقراطية أو بزخونة عفانا يبزخونة من قدي بنتوركن بستقود جلن مركوعو عسل فت إركا كادر باس عيرو الليل كم مقالة ناتج رحقة زخية دكايدا واقف لنا يبزولينا ذات حساس ولا أي تيم تناي قصر كوميشنو بزي عيوري وائل إزام بترجع جامو مساهم إنترفيو جيرنيو بقولسي بزوي حدا حدا زي حو حتى دقفتنا أولات الحو حتى لمنتاك نحن هنزارم لمنتاك مزخرير دنا بتعمي راسو تي قصر كوميشن لا يودوهم حلافي لزام
أبانون يكونن حلافي تجارة لا يموتون كم أمي وأيات بدأت أزلات أو دكولهم كله نعوس وقيلهم نعنا ودي بتدفع طول اللهم يقولون هذا يوم ودي بتختفرس تطلع على اللهم يقولون قلنا أفعل لنا ما له تود بتتعيزنا أفعل تهلي كدوس كدوس ندابلة تبوا خدر لقي يعي اللي قدر تصدف ندات أقعز بن نتود بيقتلعي ودي بتفرسون المسارات بناء على عم تعنتوا جبلسكو بناء على وش تدخل ما تنبر بدك نزي ناي ما خلاك تتركهم شن حواحد سعي وتخافتي انترفيو بتوسخ لهم ما عن تزود مجلس إني روري خير تخون زحلفه وسان اللي تأيت وسان زبل حدا أفت السنة داويت خصاته فتو كلام زنور عبالات كومشن كتوتر كابت السنة داويت عبالنتو ملعلم اللو يبل كلتا عوت النت قبائي أبكي دمهلاو بزهلو قلت النت عساتا في النت ديموكراسيا ونت زوسن انتخون حتو تات مأخلاي كومشن كتوتر نقوان نقاديفو زغر زولو مدلاو قبائي سعبين حادقين يابو مخانو مأخلاي كوميتي حالا في النت واسيدو تقطو كبلو نامول امتأمان قلت النت كتو مأخلاي كومشن كتوتر عطبيقو يحت تيبل سالساي ما أخلاقي كومشن كتصر نزقرا وحطون مرقد ساعة النقوان نقديفو اتم الدلاو انتقلت إلو بزاكايدا نزبات حزخوان يخون سعبين حالا في الناس واسدلو أكال بعلو اتم ريح النت مخانو خفلت إيقباء يبل حزت عيتي قتصر كومشن كابزي حزخ كايدي تبعيلو تغيادو زكايد زلوتي أسانا دايت كوميتية تتعيشو زقبرد نورا بروسوس كلو بعورو تقايم يلوخو ويكاني كايدا مسرحن دهر تعريو تبق أيكوننجن عرسي قليل اللوخو نابزبل وساني بزي حزلومو منالبات نايزي تكالزي حواحات نايز بهال ودب قتصر كومشي وديتي زقبر ندهر دا عرسي قليل اللوخو انتيلو منالبات نايكالوت حيليتات إيد أتاونت زت أتاتو دا يخون تحزتو على زنبرك حطوتات بفلايك عنيه بناي يتبع من قصة خواني خاليو بخالقات بتو ما بتقرأي وانا تقو بأي خسالة زيدة الوغانات خواني خاليو كهل وزخ الخفاف علي انت سمعت انت ايو تاي مالتك يترقمو بسرو ما أخلايكو تتركم شن حوحات كافتي قو بأي عرسي قليل اللخو خبل كلو من دا ايخو قوزات ارو داتا ايدا ازقبر زل حوحات مالت من دا ايو زبل حطو سكن راي قرم انا ناي تي نايت قططر كوميشن حلافي قلم حتى بستوس بدارغا زبحري ايني تفلا لي ميديا تاع زغور بفلاي براخشو وقدام عايز غبر انا يدم صويا نز غبر اون ري اي از حز وصه مغلصو نمبي وي بغلصي ابحو حز لو وشطاو خناتات يزري بصور نايت غراي بودايون يللن فرزا ماتر غدف يمون اب كالوت كالوت غراي وصا زلو حيل تادو وي ناي بودايات كر اي مالتي خون زلو اون تقالسي ما اخلاي كوميتي خون ابالات كون دغفت خون ريحو حق قالسوم وشطاو ناي وعلو ميغورو ان ديموكراسياو يكون دول ناي وشط قالسي ديموكراسياو زقونه منغد كله مسلو تخويرلو ديموكراسياو زقونه منغد تساتيفو نتود بستق مالكعو نغر تزازيم يخبال زلو انبر صره ديموكراسياو زقونه عفاناي زقونه كسعر تغيره تيلو صار ديمقراسيا عفانا من قد تطقي مخا سعيرة وسيئة زول أكل نحرها اللي إذن حو واحد حدا جاي نتقرأ ونيتك كمان ناي تقول تطر كوميشن أنا بلبي أزر يزر له بقنا عنا خري أزر اللي بقنا عنا خر أيون الله ويلي زعم عند أريد تطر كوميشن ماله كل أنت أنا نايتي عنا هلز نايتي ودبي أزر يا محرراتهم كومي بيزوي درجاتهم كومي أو كامبانة جنزب ترح وتصيره أتامو تاعك زعيم يكون أنت راح سر حتى قال لي عنا نايتي ودابة وينايت محمر وينايت تكاليو زفتش عندي قمتك جابنوس غيره زي إنزين إنزين اللي قمت إذا مسمع إذا تقبل كام خار نت عنا يتقم إذا يسمعني الكازود كغير كام خار كا يقد بقنا عنا بناي كلاس منفس ويبتي قدال كنولو نخلينا ويبنائي تقدال اي نت منفس زقارو نتبتات بقن عنا خرر اللو ازي مزي تانا قرقين انتا يفتر وشاي يمتسل وشاي تاي مالدي قدادات يفتر ساقل كابتن بتن يبزقل شعب دحريو بزتقدادة ما انم يأطو مالدي انتا سابدي ساواز اللو بلسقنا اور بلسقنا زلا اخو بتقرأي زلا اكل يأطو مالدي ذكرن دحركوين كيب تقامتي ودبات ابتغراي لوتخ متصلو سر نقل زقنا لوتي سر بقو اسبل حساب اريبو او زهاونا يريتو نيرو سر بقو اسبل استحقلو تقال بعلو
أن تهجر وزير. قال يا بالعليو نتجز يوم المحدر ون حاوس ديو يلقى كارسل تانتونز اللهم. سنت قوينو تفدرال أو منجسي تأير أكشن زقون. أنا أتوت جز يوم منجسس ولاد ناي فدرال بالسجن ناي حواحتن بريتوريا مسارات جير. سلزي زي أم كم يوم عينت متعرات ومهلاهم تجز يوم المحدر تمسرته له خيدي تبليس أم. أيانا هنصو عنا خارج سبعة عينات وزارة وزمت سبعة تلو. أزيدن ترني عزوات إذا خمس عينات كداد من حرالي. أدن من حرالي. وش تخان دحرت ولا شيء. وش تخان دحرت أوري وش تخان دحرت. وش أنا بلشت كم زلوا وقمت إنكر كم زلنا نايتن قرونا. تنقركم نا نتعود بتفرس واع الحمد لله. مزول سبعة زيهم زعدم النازل. وش تزاي عرة وش تزاي سارة يا خناتها نايدقة يقول له زلوا. صوت قطر كوميشن وشتي عر يزل زلو وشتو زي عر يلو صار ديموكراسي ونتا سفنلو حدا نيتورك او لعلت حدا نيتورك سعيرو زوص الله كايدا واغا يولون كان اي قد محز تمكروكو ينغيروهم اي تتخلو ران قد محز حنت نيتورك ني رايلو ثاني نيتورك نسا نت حدا نيتورك سعيرا مزيا فتان هاد قال محتت يزي اي الواباي زوي سعيرا زمصتي حزو كلتا تمقيلا زلاكو يلكي سلازي بخنز عينته كايدا سعراي كوينكا موصا عسل سانغس اكيو كا خادر دي غلا غلا وديو كا خادر بخادر افتت ابو خمنا ما اخلاي كوميتي قوم ديوم كيدمو ادم حزب كو نغرك بفصاميت ابي ووم يلكي حدا قدم يلوز نبر قال ما يذكر بفصاميت مسناي ابي ووم حدا فصاميت نو حموشته يوريدو انت فلتيا كا شعته بما اثرتن بما سواتن غوديلوس حموشته تم حموشته ثاني قالو نافقف عين خديلو ما خلاي كوميتي توريدو تايتا وايلو ما خلاي كوميتي حوحاتكو حزي بز حزوان زلو تبلاشيو تزريغو يو بلصقنا وسيدو يغزع بحال زلو كشكو نود بدحين وا تواهيلو كو مغلس وزي الله انا ريكارديو هاري باي ذا واي بمرداتا لوجيك بمتكل نغرات ترينا يوم بسباتاي نكاجو اغم زخون زلو دحر بوليتيكان دحر تحساس رافت ميديا غزع زلو سبا بزي خيد سلا زيكدو دحر سلا زغونت بوليتيكانا تقنع زغونه منجد زحبرومون يوم صلو شماشم زوصلو زلون زيلن اسلا وفيروم تقعوا سلازي ما خلاي كوميتي حوحات يدحنا لون ودو تبايو كاو خا ما خلاي كوميتي عين امنون ما خلاي كوميتي ماتي كادر اذا دحنا تبايو ناو كادر اوري كوميشن حزي اوتي زلو مغلصكو اب زغونه اوان ጉባኤ ከካይረሎ ወዘለ እንድ ትውድውን በቃ ኮሚሽን ማምዚሉ ኮይሉ ዝጠቅሶ ዝነበረ ሕዝብ ኮሚሽን ዝ ተበሊስካ ናይ ካሊ አካል ክገብሮ ይትከል አብዚ ኾነ እዋን ትክክለኛ አቋም ሒዞሎ ተልካ ዮ ሕዝውን ጌጋይ ካይረሎ ኩለካ ኸሎ ክትዕረለካ ማለት እዩ ስለዚ ዚ ቁጥጥር ኮሚሽን ዘውፀ መግለጽ አነ ምስማንም አካል ዝተሓሓዝ ይውሉ ኣፍታኸይድ ርእዋሎ ባሕፂዮ ናይ ጥዕና ከምዘይኮነ ርእዋሎ ፋክት ኣነ ቶም ካድሮ ከምዚ ገይሮም ተባይሉስ ቶም ሓደ ገጽ ዘለዉ ናይ ሕወሓት ኣባላትን ደገፍትን ክጭርሑ ምስ ረኣኽዎም ኣብቲ ማሕበራዊ ሚድያ ዚዕርና ክንባ ጉድ ጌርና ክንባ እዚ ዓይነቱ ክህሉ ከለዉ ምስ ረኣኽዎም ሓዚነ እየ እቲኦም ቶም ተሳዒሮም ዝበሃሉ ዘለዉ ኣካላት ቶም ሓደ ወገን ናይ ግዜ ጉዳይ ተዘይኮይኑ ተማዓራርዮም ግዛዕ ገይሮም ከምዘይትኸውን እንታ ከይድንሳ ገይሮም ክመፁ እዮም ምክንያቱ ዝተሰዓረ ኣብ ትግራይ ፖለቲካ سعر كل يوصلوا تسعر خا كل وردتي غونغو مايا كومي بالنا كبوليتيكانا وصاون كومي اتكالاتنا كومينا خيدنا ابو زونه تكال تاريخيو اواريد كا صريف كا انا شوكا كزازم يزدل اذا كايدازي غدوفيون حوحد غدوفيون بوليتيكانا خما حبرسون محبره وركباتنا ونزبلاش سوشيال فابريك زبالو لحق اي مدن ህብረተሰብ ዘተኣሳስር ክርታት ንሱን እዩ ዝበጣጠስ ኣነ ንስኹም ሰላም ናብ ዘይንበሃሉ ብርኪ እዩ ክንበፅሕ ዝገብረ ከምኣያ ተዛዚማታ ናይ ቅድሚ ሕዚ ናብ ደቆም ክሕልፍዎ እዮም ፅዒሮም ባይዘ ወይ መድን ናብ ደቆም ካብቶም ዝተፈላለዩ 93 ናብ ደቆም ውን ክበኣሱ ደቆም ውን ከይቀራሩ ሓቢሮም እዮም ዓብዮም ደቂ ተጋደልቲ እዮም ናብኦም እዮም ሕሊፎም እዚ ሕማቅ ፖለቲካ እዩ መድን ባህሎም እዩ ከዓ ዝገርመኪ ታታቲ አፍትናይ ህወሓት አባል ተጋደላይ ገለስ ከም ንውር ገይሮ ሲልዎ እዚ ጌርካ ንሰባት ምድቋስስ ንውር ገይሮ
زي عندها تقلو زعابيو مناتي زي عندها رأيو زعابيو ميديا زحازو زعازحازو زي عندها تقوارهم تاريخيا بزكا إذا زي أي بل سي خطط الكومشن زيو تعزيو زكا إذا زي زولا مزلو دوي لكم حسولو زي بزكا إذا زي شقرن تتفطيرو بعلهم لهم حلافنا توسجي زولا هيدس أبيزو مزلو سو بزي أريا يخو لك دليا مثل ناي حوحات قبائتها تححزو حز حوحات ناي وشت أو تقام كم زقات أمور ردو إيو حز خاوب توسخة قن مستوى علي بريتارياتها تححزو تدارا دارا حد أكال مخانوون ردو إيو قن تي كاب حدا قب مزقى قبرار عدن خو قير زلو خال أيك أنا فتنو ورزنا ورو تمزقبا تأقيدو وزنا ورس نخم اللاس قال ملتاس زولو فتو علي بريتارياتها تلو حز نسو تقلو يتو خم بحدش نخم مزقب فيدرال منقستوز واتس ممرحلو زي أكون رو نسوين كأون كم زي تسمع مع مستفلا لي مجلس أثاث قال إن حبرون يرام حز مجمرة عفتو قد دايم زجبا دي كونان يوم أخل جير خسر حز قب أزن يرو توفت تقرأي زول حيلي نجزي عم محدارن تحد حوحات أنت بعلم بعب علم أما ريت إنه رأي قد دايس لزوان تتزارا كون زي سكف هاي كونان مس جزي عم محدار زول وافلا لي كاب زي سفح قب أي خالي خالي إب زي سفح عفتي كم هلونا كم بارتي حدا خجوب خاط سلو أبزغل أو هلون ونمت أي زي تقدسة نمت أي نب قب أي مال الزكرة دم زلوا نسوت راح يكون حزب سرور حزب تجري عند أجندة ريوخ خوان زقبوني رو حزب تجري نعم ربيته يتملس أن تعلي أي تملس أن حرقن بلو سينا مس تمزال تتح حزب وتيام زنور ورا تحل تحت تملس مئات ولو تبوليتيكا زي من رجع له حزي سوليد زخان حدا بارت دي يكون أنا زلي أن حو واحد كم حو واحد نمت أيس له اللون زي تج أن عب متفف أن عفت أنا خسعر نسخات سعري أنا خسعر عينس بهالآتي زلوا خمزي لهم خادون أنا حدا قاعد يهلون كم تجارون تقرأي سلسلة ألوننا خم تزول كايو ديمقراطية وبزخونا من قد يكون نزغير زلون ده حرد علنا هو تناوب بقول لك أهم تنايت مالي نعم حدا قاعد سلزي متعو ونرجت إني تاتي يكون سلزي أي فعل لي يكون إنك بهالزق بوزنير وزبل حتى ونكل عدل لي ما ده نتاي مسلكي أتغلى لي بهراوي سمر نايت قرواي أعمنا كترنع أي تسرحن إن فك كدوك وسي تسرح كبداس برا جميل all the way كلن رأيين بتشيك ليست بلن باكس باكس دار أخيين كذي كلن حنششن شمون تروح داس برا زر عامي تملي شو عام هوي نخ أي قدسل بوشت أو فرحون عام زين حرك قدسلوس نعنا ونا يحندي لنا نعيش تصعق مكرئي ندقق على سندي تفات إيران يروجن ناوشت مرعيك جمر تكالاتون تنيرا تقيما دي نفط سلمات وان قلنا ناوشت مرعيك جمر عين سلزت أجمعكم مسوي صان بتونا إنيو تي بهرا عقمتات تي دي أفون حاويسو تي ن أتقال على النبولتي كان إنه تدرع عملان كمرحون زقالم ونع عاوز وكعنا متأخ خوات كله بهرا متأخ خوين يرو زي كبتاني تبير زي أن بستبتنا قدر خاء على وقتنا بتزعر رحيلك فتص ما يخلق. أنت على وقتنا بتزعر رحيلك وزي تفتص ماله أوش أنا حطتها تكل عليهم. نمن تايت مزاج ولا زي تملسه. نمن تاينا داس برا قال صدقيمو. نمن تايت كالات كفر سايق برا له. نمن تايت قارلتي قصيلهم توقعهم زقبوهم كبروا زي رخو. كلب سينهم نمن تاي. زي بس بس صرنا نمن تاين أو تميز الله حزبنا قريبه. أزيهم حتى تحت مزيهم نزلت تحيزو بريجر مزيهم من قصدي فيدرال زين تبخينات زي ساخ أخوه زين دليفر بزي مقبار أوشتهم بريجر ساقطن دابرت أخاد كلهم مهم أوشتهم زفندق نقرك في التاريونا شعب دعريونا من رؤسهم يمكن ناقوتون هنا نساتتي لها خاطو عراق آي كوينة ويما حدا رخوينة خاطو نتين قليهم تحفهمون فيدرال من قصدي أريهم قلوني رب هو تعذركم ناي سارت قراي حيلتات مالاتيو سو أبعلنا إدنا إنا زنا جراه تزجيرنا يوم مال دليل خفتت بعلنا إنا نفطر زلنا هذي أروح حتى مزجبا وقال إنه لنا عمدن أتغلى اللي بهرا وتألواتناكو تحنش كي خي دليفر كي يكبرناكو أبي نازع أتوعاتكو تحنش شو ناودك أعطينا جراه كوريدنا كم تزول كيوم على تي نمتى إنا عبيتي قديات ندخلونا نمتى حززي مزجبا جوا إن قلنا زبل استاذ أنا تامز جواهون تاجوا أيون تنجزعون كلن تري لنا مزانيرا. إذا تنحو واحد تسأل وين زلوا. تنحو واحد ك
كبيرة وسمرت ناي تجراوينت ودواوي قستايو زي ما عرجله يلوت عبي بهراوي سمرت ناي تجراوينت زخونة كبا كاب خدنا كمعرق أفتحنا وعلوت أبب أنا تناي ودوون وريد كاب وجلوا أبب أجندة كت أمدي مريضو أبزت أفاجزي معتنا أخيرا معلت تاتيو معتنا يتجرأت ألوات كساق علم قوة علم زقبة عقمتات باقي نوميو ناوخم الله سبحانه جاجم مخيرنا هنا أنا أرد أنيو ناوشت أخ متأمات كجماريو خلدنا تايم وتت تتأمي تناس أرينا أنت أنكرنا دي حيشن كم تجرأت تغمنا دينا ندلس كين نكف كين تنكف كرانا خير سعيو تزجنا أنا من دخون زبهال بوتادرو ما راح زلو خوني خل وي بداسبورا زمرح وي زغنا تكال بوبلار خوني وي نابس حلفنت مصي بزبل دينان فرح زلنا كم تصوم زلو خل زي زبنيا يكلا بزبي بزبي خفطا يزبر تاي تاكملو ندحر مريح ندحر نفيعو كي ما راح خا يسرح خا اي بز وقت اي ثينك بوبوليزم كوم يو مثلني تزي تاكاكي بت ساينس مر صريح خاص حزب تفطو حدا سب صريح اسم منتاي أنت أي تسأل حزاء رجع تحساس بعد دك أسخلهم خاب كرم كبرة خايزهم وزموزو هذا سب مدن صبوا صريح عن حزب تجري صبوا طاينكي صبوا نفعتي لو حزب تجري أنت جالس أكتفت وقص تعي دك أسي إنه زحدر سب كم عينت كقول كسب زجمرون كويو نحسدن ناي خستين دك أس زخل عينت كايدا أديو نفط بوليتيكا نسكوي توريدو غيراتشو قلت كله يخلي ننقفون اللي نحن مرحنا كما تسخلوا قلنا مولو دقافنا إنا هنا مولو دقافنا نحن بمركاو بوبوليستيو خمزي باكاسيليو قال ما لنا عمزبل أيو السدن أوكي هزبت قرأي حيث قال لها قيت عجوه بارز الله رحيب قال لها إزي آ خيتو دقا كم ودب نحن ممكن دقفاك إنا هزبت قرأي وني دقفاك الله من إسايت قرأي وني دقفاك الله تتقمل أنا حزي كون خمزة واقع زل لهم أفت خمس رات قال لك زي عمي محدار زنورة سمعيتي دقافي الزار زل أنو عليك آتم حدث لزنوركم مالتي حزر الله خدير اللهم قال لي نجار كوينو مالتي شو عقل مو بملو لبينا استاين قبرني أنا ولا بوش تعد ولا بدق so إزي خسر كان دمجوار نايمس احتار كوفيل كابك كلي فوت ولا كلي بك داسبورا فوت ولا تجارتي فوت ولا حزب تجاري لبي أتلا مونتاي وا زي حس كده هم يجرو خوان كتف ناندي سلزتاي نس احتر نجار نقلمي إذا ناي بهراوي عقمنا بزحات عقم زلهم سات كأهم زعينة نيجاتيفيتي كله خلوا يروحوا نزتغرين نتغرين زوركتو وزنورا بركتو قال يسوع تايولي ما ودب خمس سلاس قناة وشت أم واحد سلاس تناس أيو أر خمس سلاس تفتقر نزب تغريت هو أقل قلوت صرح صرح نم تايتك وارز يبهل تمام فسك تحورتك يبتم كويز الله إذا تسفع زي قرصو تاي كالي تاي مخنيات تسفع قرص قلنا قرلو so بزخ خيدي زخر هو من قدي رحقت بتعم بتعمي يجودينا كالي ناي جواء يجود داي كاتل على ثانية مدة أتذكر جواء خنت فلت يو last time من العلك لينيركي أو أنيري أنا خنت عزاب تعدي ما خيدي أخاف داسبورا in fact يو ما أخلاق كوميتي أنت تقوي بمالتي كأوغاء أسمر راج كوميتي خوينا وصر حديرة ملو لا يتخافي لما مالتي so أفتح أول نسا يذكره بنيت ورك تدرجها متقافن متكعن نوري خونه ودب تواهيلو أو حقا دنبو مؤتيموهي حيث خم أي قورو دلو نوري جيرو مواقات سيلوم دو تاكاي دانسا وزاتر كومشن زي أي زكاو مازالو كادم حيثون بنيتورك ماتيخون نيتورك كنوقب تواهيلو تقو جاجيل كامتكع خنا ترف تواهيلو حقاو سينا تان حق نسان تفتسامي خونا اللواونيو بايزوهي أودي تزقبر هذا ناي كوتسر كومشن سرحو بحقي بقواعد صدقو حق خوينو ما بحق دم بنايتي ودو بزاعتو نعاتهم نفس اندل لنا بزق با ويس نفرسو منازل لنا زبل يرئي زين كفرس عند حرطة رأيل عبيت كبل قدني توتسر كومشن عرسو خاقل للكم تزقوهرون سلازي بقوجل لاتو قوجل كاقدو في يوموتناي تقراي عقمي سود حنششي أتانا حوا حد كان وعلى بحق قدم بزعمت هو نعاون يوم تقول جيل كامس إخا أنا خلنا جركي كان حوا حد حالي فوت بهال نسو أو كانوا أتم حبراتنا أو كانوا أتم قصاصاتنا أتيس إيدوت إخا إيد خساب زرور وخساب تعز بهال الله رتسك خساب زود ريز بهال إيد كات وتحو
قدم زي وهبك كلفك أصل كلفك أصل ده توهلا نريتهون بخامو نمرس عود نتقوى ما مالتي أقدمك نمنك وهبك مزلوت بستس أنا عمل كله زخ يدلوا بهلا تأتينا أنا كم واحد حليفه أما حوراتنا له أما حوراتنا أتي كافتن سيفيك دوك زعلوا قال لك أنستيو من أسي أو بس أو داس برا زلوا أما حورات أتي أباتنا بسنا إذا كايدازي هو حاجي تايكا فتيرو ناي تغراي سمور زقونا ناي تغارو أو داس برا زلوا مكفل حزي تريو ناس أورع ناي عد زلوا إيه بتنوي إذن إذن زي قبر قالوا تحتاتنا تنفتحن زبهل بداس برا بقون غدو فقلوا تحاسيو زنوارا يتخيرا بوش تعدن كاقر يفهموا يا مصر فتحن تحتاتنا تنقر يفهموا يا بوز أزلوا أكلاتون كي ترفت بيلمين تفدي حمم أيدلي وان تواهيلم من لاش كوي هاولون حاسوتي جيغا أي ولون سو إذن دحر قيرهم بدرجة خستاي بدرجة بيهر بدرجة ودبك عند حرق أدسي لهمولو تقول جاجل كم تغقى فتحن تحتاتنا ثمان يحدد فتحن تحتاتنا تنام زي حتى تقوله تفنى قلتي من بريجر غير وقيو تفنى قلتكم اللي سخ قبر فيدرال منجستي من بريجر غير وقيو تقرأي بإيكونومين بقالن كي قام مقصع أدو خرن أدو كقبر زغورو ناي تقرأي قزاء طاوي حد أن تكرر قاقل زغورو بحقا منجستي مسارات تقرأي زقبقة بصحيت أب فيدرال أو تكالات كبل زقبقة هزب تقرأي زقبقة رديئتن بجتن كركب ماني بريجر كقورو بينا من قدي تايتس عن توماسيوه نن رسناكو كبهراو يقصتاي حنشيش ناس نايتا ودبون عمتات نام حشاش نام مبتان كوتا أتيو بينا يتساطيو فدرال من قصة دليفر قبر according to Pretoria or according to the constitution أي يبلن يلن كمس أي خلن تاناي مزقوا لما أنا مقلس إيه I think كابل عالكيا مقلس إيه وملالو لكي أخي من لا شيء وملالو نتعك أو حق زوز مقلس أمالتي فتح منيستير تواهيلو زلو حزي جيريون تيموتيس I think Emmanuel مثلاً مالسي ولا لزلو نتاد ودابي هذا جنيا كان بيهر يملكة الناي نحو واحد مزقاب زي مزقاب يكون اتو خوينات الملكة أقوام كوسدو يو تحتي تمزلو افتو خوينات أقوام وسيدهم نمزقاب أم كولو ندحر بي لمنا خالي نقر حنشوش الله خالي بيهر أو تقمنا يتقرأ حنشوش الله طيب بفتحن تحتات النتن كاب دخم قوان نخن وقس كاب دخم نت وخن وقس يورونا له بعلوكم يخن غيركم هو كولي يزيد الله زلو بتعم تريكا رايسي باي دوي قلت انك اقول لهم كالي حدش مزقبادي قلا قلا سو وشتاونا يوع لهم سلاز هنا يبلو افتاخن تقرأي كان بيهر قنت ملكتنا او اصطاي له بل قدام النت قنزو هاو ريتيل كني قدام النت قنزو هاو قد هاي كونن قال اي قابل عليو فدرال منقستي او تساط وشتو خوينو دليفر كقبر زا قدو دلو خناتات كان بيهر حزي عين فترن زلنا كم تقرأي كاو كله ناي قد دايت حتى تنا تنفتحن كل فنات ونيرو السرعة جنسايد تبها لنا قرك موت أخلا كمي شغر بد كم زول نفلتينا قدامي من الشيرة بارلما صفعت طوعة جنسايد ندولة كقتل كايمة أمو تقتل كايو جنسايد يبل قلمة لزوله زي عم ستامس قاوم تحجع هو نحنا إنا بعلنا أنا برات حزنا لعلنا قد إمناكم سلزي تقاقينا لنا مزقونا قل خولي زد الله زوله أتقال لي تناي بهراوي عقمنا ناي مدردار عقمنا ناي عوتاتنا ناي معك أوكستاينا ناي محنشاش كيدي يتفيدر على المنقسة سفتر زلو عيكونا ندليفر كقبر مالاتيو بتنزاعتون بتبريتوريا مسارت تمزاول تخملس رديئت كاعتو مسارت واقل قلوتات بمولو انها تقرب قزاعتا وحدنا تناي تقرأي كراقاقز ازتاز قبر كيكونس عب فقدو تعسيرهم زلو تقارو أب سدد زلو سودان حاويسون زم عك أب سلام زنورو إيفن كام عرب تقرأي تسدد وقناتنا للساشح إزيخ إرم كيكونس حزب زلوهم كراد نيوم مزبالي سأخدحمون تقلال لهم كتفو أمي خليه تبق بتقيد زي تساخ عجنة سايب حزب خالي من قد خساخو عيينا وزولي يزغير زلو نمنتاي أبرايوريتي ونس أقام سلزلنا تزول كيوس لكي عخو لك دالي إزيت أور برايوريتي تلكني أيكونن قلن نمنتاي نانا أوريدنا تلكي بيهراو سمرت نت بيهراو سمرت تتقيم كاخاز في الترساق تقدام نسل زي هاونا يوي تبدي سوازو اللو سرعات ما فوتيوز هبه يكونا بفوتو مفلاي نتقرأي
أب صعط خويني بعالم يخون بوشت أو يخون أب صعط وشت خويني عقمنا تناو حدا بهرا وسمر عقم من دحرها لنا نعم الدردار عقمنا العلم دحريلو راح يزف تسمعنا ونعم إرتراخ يحورو مثل نعم حراخ يخونو أب العليهم بصورة خي موتني ونعم علوم قدايهم في موتني يخلو كويم هذي لو ملهم خوين زلة تأيو زعام زي دخيموس الصخمات أن أيو زبليو زرعوا الزرع وزلوا الصون زي أصل السمعة تناك المحيز خي تموت أكون دا ليز فرار حنا زلة ألواتنا خينا قرب مالك تقلبي تيو تي ترب إذا أخذ لك دليل واحد زيو زي تفتيو قدام مينستر إثيوبيا أبي حمد مس بوليتيكا والدبات إثيوبيا زكايدو وعلان يرو وتمال زل علو تأتي نمو زحت وتقرأي ونحط زل على حوحات بتحز تخرج زل خيار ونتخيدا وقبائت كايدا نع أونا يتكمن هز تقرأي ونا يتكمن قال تفقتنا نعتوز بالحساب العلني رب وز حسابات من البات حوحات أبرد مرض إثيوبيا خي تمزجبا نحرد أقبائي كايدو تي زكايدو أفتقبائي زو زحلفه وسنة يقبلنا مال مثل دا امر غبائي تكايد كم خمت عن توز بالكاي بايتونا ونات قال اوت ودبات غبائي خكايدو ندحر تفقيدوهم ويون ككايدو مثلا ندحر هاليوم حوحات نحمنتاي زيبولو زبل حطو نخل علن بسرو ديموكراسيا وديو زبل كوم خي بحال ديو خوينو حنا حوحات نا وشت او غدايو توسانه كن مزغبن ولو غبائي كايد لخو يلونا اديس ابا انت خيدو كن فقاد كي توهاو كاي خا غبائي كايد كاي قبلنا يمال مثلا ناي فيدرال منغسي يخون مالتي سلازي مسوتتا حزونتاي مالتي ابي احمد تاعي زبلنا زلخوم نايت مالي مس غبائي حوحات انت غيراسي ناو كينات كاتو يا مالتي انتاي مالتي بسرو خو خوم زغبر اخا الو حالي وديو خوينو كينات غبائح وحات مكيناتن انت يراخو مزبل حدا زعبات نخلع المخنيات كوين خالي افتي ناي ودوات بوليتيكا تساتفالو تساتفو ناي حدا ناي تقراي هزب تقراي محبراو مسارة اي زبل حدا تتايش ودبلو ودب سبع اندرتا زبل سيامي زحزة مالتي حزو او ز سلع الحتتات بتعمل سينسيتيف ناي تقراي بهرا ورب حزب هالون زتن كيف مالتي حدا ناتنا تقراي كن جنس اللي ناي لهم زق أصو حيلتات هالون زيهم عدوك حزر لهم زبل قال أي ناي تقراي حيلتات مع زيهم عدك أم زفت وسراوي سراوي تقراي مع زي عدك زفت إحنا من تعي عدك زي فتح فيدرال من قصي مع زيو خاتو نمن تعيو بلتقنا ناب تقراي زي عاتو زبلو حتتات بقلتي نتوع لهون زت حاسوب فلايك أو على بريتاريا ما خل غيرنا اينا سقع حزن خير زلنا زي تتغور قداسون سلازخنا نعو زت حس مالته غسغس خينات زمسلو نغراتون زتلعلو نيرمو منالبات زوم حتوتات زتلعلو ناي فيدرال منجس ديليت سلازخنا بخالته بيلمون بروجكت نخبر ويك ان خنغرو دفيتي غبر ليلو زبل صاوعتنا مقراته بهايلهم زتلعلو حتوتات يوم يلون زلعلو وما لهمو او زيت عايز بحال زلو ايتيبيا تاع تبل زلا بلعله تگراي كينات كل عيديا ورارك فصم عيديا تبل نازل زبل حتو خميتريو جرم أتوم بعلوت فدرال منجستي أشيحو زفت أرام أنا كا حد أمتي حد أحد يجزون حنج منجي أزولم ودبات حتى تقرأي حتى بهرة تقرأي أجندة حيزم تودو ودبات بعلو يفت إروام سلازي ناي تقرأي أجندة حيزم نتقرأي بستكمل شرحه ما لزوجي بالسكنة بعلو بتصحفت كفيت له جنزم ما ديو له بعلو نعيلو سويه درجة قليو ناي مرش أبور ورقتون بعلو يزعل لهم سويه أيكون أنت مصري تام كيدم حتى تقرأي نتقرأي زما أقل نتقرأي زد داخل ناي كوشتن ناي خربان إمبار أجندة لنا يلوم دحرمت يوم أيكونن بعلوم تدرجهم له بعلوس نوع خاب تقرأي ما أنا ورقة كوكم بتصحفت خفتلكم مكينات زع بنزوم كوكم بعدوا كده اللي خلون مليقوم ناي بهر أجندة ويت ندحرب بيلهم كأ كل كل ندحرب بيلهم أراري يزتوهم ناقص ويت فزقت فلت ألاقي بسرعاتكم إمبار هو he doesn't care مالت عدتات نايت غراني زي من سواعي قليو تنك أفايندي عد زهونة نايتا تولد عد سواعي عاس خمس بارت من سرات قلمة لتلكاس كل عد سلت سألي يخولي قليو احنا بتقرأينا نعمل سوري تحت تقرأي زهونة عد يبلنا قين تقرأي زي ملكات أجندة بلسقنا زوم أجندة زيهم أو تقرأي زلوا أكال يزول علوم برا بس بيت صحفتي وياه بعلي مزجي ويزول علوا أيكونوا يلزقوا مطب نت بتاعتلو زي نكو مالتي نعواتهم بريس بزجور وتر بزنهو قاحيتي بسرعة زتهم أو مست أفتات حتي يزولوا مسو مالتي
ናይ እንባ ሰራዋት ይሁኑ ናይ እንባ ደርሆ ይሁኑ ብዘይ ቅድስ ማለት እዩ እዚያ ግልፅያ እዚያ ክትፍለጥ ኣለዋ ብፕሪንስፕል እየ ዘዋግዕ ዘለኹ ሕዝውን ስምዒት ገለ ይኮነን ተፀንዐ ነገር እየ ዘዋግዕ ዘለኹ ዳትስ ዋት ሃፐንስ ፋኖ ዝኣተወ ቆልዓ ኣለሎ ምኾነ ናይ ትትልዮ ዘለካ ሓንጂ መንጂ ማሕበራት ኣባል እዩ ነይሩ ኣሲሮም ኣሲሮም ልዕሊ 8 ግዜ ኳዕኳዕ ምሰበሉኒ መሪርን ፋኖ ናብ ፋኖ ከይደ እየ ኢሉ ናብ ትግራዋይነቱ ንቕረታ ሓቲቱ ተዓሪቑስ ናብ ብሄሮ ይኮነን ተመሊሱ ረእዮ እቲ ውርደት ከመይ ምኳኑ ማለት እዩ ብሄር ኣልባ እዩ ዝገብረካ ዓዲ ኣልባ ብልፅግና ከምኦም ዓይነት ሰባት ክፍጠሩ እዩ ዝደሊ ባይ ዘወ ብብሄሮም እውን ዘይተመስገኑ ኣብ ናቱ ቀለብ እውን ተሰፊሩሎም ዘይመቸዎም ብድሕሪ እዩ ዓዲ የብሎም ዓውዲ የብሎም ብራርያ ኮይኖም ዝተርፉ ሰባት ብኦቢሎም እውን መንግስትታት ክኾኑ እዩ ዝደልዮም ከምኡ ዓይነት እክብካብ እዩ ብልፅግና ባዕሉ ከምኡ ዓይነት ናይ ተዳቐለ ኣተሓሳስባ ውላድ እዩ ብሄር ማንነት ክህልዎ ይደልን ንዝተወሰነ እዋን ኦሮሞ ገለ ክብል ይኽእል እዩ ንኦላ ዘካይደሉ ፀቕጥታት ንምባል እዚ ኦሮሞ ብልዕል ዩ ከይል ላዓል እምበር ንትግራይ ክወፍር ከሎ ብልፅግናስ ናይ ኣምሓራ ናይ ሻዕብያ ኣይዲኦሎጂ ሒዙ ይወፊሩ ሕዚ ከዓ ናይ ኦሮምያ ትራክተር ዶ ስርናይ ዶ ግዛዕዶ ዝብል ገለ ተጋሩ ከድንቕዎ ስለ ዝርእየ ትራክተር ኣቕሪቡ ባ ከምዚ ቢልዮናት መዲቡ ከምዚ ፋብሪካ ምንም ትርጉም የብሉን ከምኡ ዓይነት ፋብሪካታት ብኢህዲግ ግዜ እውን ይህነፁ ነሮም እዮም ቄሮ እዩ ዘቃፅሎም ነይሩ ሕዚ ከዓ ኦላ ከቃፅሎም ይኽእል እዩ የቃፅሎም እውን ኣሎ ጥዕና ዘይብሉ እዩ ክለክ ደሊየ ዝናኣድስ ዝድነቕስ ኣይኮነ ናይ ኦሮምያ ብልፅግና ዘድንቑ ስለ ዝርእየ ብሕወሓት ምሕማም ምሕዛን ሓደ ነገር እዩ ኣብ ብሄራዊ ውድቀትና ተመስሪትካ ንዕኡ ክዕረ ምቅላስ እውን ሓደ ነገር እዩ ምስ ሕወሓት ምግጣም ሓደ ነገር እዩ መንዶኮንያ ዝበሃል ሽመልስ ኣብዲሳ ፀዊዕካ ኣድናቆት ምሃብ ግን እቲ ሮንግ ክብል ደልየ ሶ እዞም ውድባት እዚኦም ካብኡ ዝሓለፈ ግደ የብሎምን ትግራይ ከመይ ጌራ ትዳኸም ኢዶ መልዒሎም ብዝተዛረቡ ቁፅሪ እዮም ዝኽበሩ ቀለቦም ዝስፈረሎም ቤፅሕፈቶም ህልውንኡ ዝቅፅል እዞም ሞመንት ናይ ትግራይ ረብሓን መሰልን ከልዕሉ ከለዉ ናይ ብሄረ ትግራይ ጉዳይ ብሄርተኛ ስምዒት ሒዞም ክንቀሳቀሱ ከለዉ ጋሓሒጦም እዮም እስር ቤት ዘእትዎም እዚ ደጋጊመ ዝዛረቡ ዘለኹ ስለዝኸውን እዩ ፅባሕ ንግቦ ማርክ ማይ ወርድ ቅድሚ ሕዚ እውን ኮይኑ እዩ ፈርዛ ማተር ትንበያ ኣይኮነን ወይ ጥንቆላ ኣይኮነን ዝኾነ ብግብር እዩ እዚኣቶም ዕጥቂ ምፍታሕ ንምንታይ እዮም ዝመርፁ እዩ ብብልፅግና እቲ መራሒ እውን ቀዳማይ ሚኒስቴርታ ኢሉ መንግስቲ ጣይሽና መሰረታዊ ኣገልግሎት ቢልና ነፋሪት ኣትያ መንገዲ ትኸፍ ግዛዕ ጌርና ሕዚ ዝተረፈ ዕጥቂ ምፍታሕ ጥራሕ እዩ ኩሉ ቢልና ኢና ዋላ ተፈናቀልቲ እውን ምስ ጉድለቱ ዳርጋ ናይ ፀለምቲ ተወዲኡ እዩ ናይ ራያ ወዲእና ኢና ኢሉ እታ ናይ ምዕራብ ትግራይ ስለዘይደልያ ማለት እዩ ክፍፅማ ውን ስለዘይደሊ እዚ ኢሉ ዕጥቂ ዝፍታሕ ኣብ ትግራይ በዘ ኣይኮነን ዕጥቂ ትግራይ ዝፍታሕ ብፕሪቶርያ እዩ ኣነ ናይ ፕሪቶርያ ፈረምቲ ፖለቲካዊ ኣቆሞም እንታይ ይኹን ብዘየገድስ ንፉዓት እዮም እታ ተኽሲ ዶ ምባሎም ጥራሕ ኣይኮነን ትግራዋይ ዕጥቁ ዝፈትሕ ድሕንነቱ ምዝረጋገፅ እዩ ትብል ኣሳሪት ነገር ኣለባ ንንዳ ሓንጀ መንጅን ሓጨ መጭንን ክበፅሖም ዝደልዮ ማለት እዩ እዚ ማሕበራት ውድባት መስሪትና ኢና ዝብሉ ትግራዋይ ናብ መረበቱ ተመሊሱ ግዛኣታዊ ሓድነቱ ተረጋጊፁ ጥራሕ ኣይኮነን ዝብሉ እንዲያውም ከምኡ ብዙሕ ግልፅነት የብሉ ነው ናይ ፕሪቶርያ ዕጥቂ ዝፍታሕ ናይ ህዝቢ ትግራይ ድሕንነት ምስ ረጋገፅ እዩ ዝብል ሕዚ ኢኤንዲኤፍ ካብ ሻዕብያ ንህዝቢ ትግራይ ክትሕልዎ ኣይኮነትን ፍቅዶ ዞባን ወረዳን ብቸናን ዳንግላን እያ ትንገላታዕ ዘላ ንባዕላ እታ መከላከያ ትበሃል ናይ ኢትዮጵያ ማለት እዩ ዶብ ከይዳ ናይ ስረ ናይ ሰብኣይ ስራሕ ክሰርሕ ይትኽእልን ህዝቢ ትግራይ ከም ኣካል ናይ ኢትዮጵያ ዶቡ ክሕሎ ይትገብርን ዘላ ዶብ ኢትዮጵያ ይሕል እውን ዘሎ ብሓፂሩ ንኣምኖም ዶ ኣይንኣምኖምን እውን ኣይኮነን ባይ ዘወይ ናይ መከላከያ ጉዳይ ዓቕሚ የብሎምን እዩ ትነጥቢ ብልፅግና ዝመርሖ መከላከያ ካብ ቤተ መንግስቲ ምሕላውን ፋኖን ቄሮን ካብ ምስዳድን ዝሓለፈ ስራሕ የብሉን ሕዚ ዓቕሚ የብሉን ዓቕሙ ድሩት እዩ ናይ ሰፈር ጎንፀታት ኳስ ከኣለ ይከኣለን እዚብ ዘለዎ ኩነታት በቲ ናይ ፕሪቶርያ ስምምዕነት መሰረት ፕሪቶርያ ስምምዕነት ማ እንተገልቢጥክዮ ህዝቢ ትግራይ ድሕንነቱ ዶባት ዝሕሉ መከላከያ ኣብ ዶብ እንድሕር ሰፊሩ እዩ ዕጥቂ ዝፈትሕ እዩ ዝብል ብካልእ ዘራርባ ተገልቢጥ ከታይ ማለት እዩ ሕዝቡ ዘሎ ኩነታት ሰራዊት ትግራይ ዕጥቀ ይፈትሕ ባይ ዘወይ እዚ ህልክ ሒዝዎም ይኹን ወይ እዚ ዘይተረድኡ ሰባት ዕጥቂ ፍትሕ ከይብሉ እየ ዘተሓሳስቦም ዘለኹ ንእግረ መንገዲ ዕጥቂ ዘፍትሕ ኩነታት ኣብ ትግራይ ኣይተፈጠረን ዕጥቂ ዝዕጥቕ ሰራዊት ዘውስኽ ኩነታት እዩ ዘሎ
بوغن إثيوبيا بات بريتوريا سمعنا مثلا فدرال منجست دليفري يغبرن ذلو ان فاكت فدرال منجستي سببات مقنياتات دافتر ناو كينات كاتو كم تفتا سلازل العلكي اي يوز دالو ذلو مالتي سو بحال ازار اربعتاي مالتي فدرال منجستي ناي يزو تغراي دحنت ناي محلاو صراح صراح يكون انقاس اصل ازو يكون لو خا تي دي اف ادقي فتح مالت جيجا يو ناو زغوايو سبات وحنغو حلاو زي يقولوا حزبي ناي ارترا قال يكون انطرح بعلوت ناي ايتوبيا مكلاكيا سراويت دوبي خلو زي خلمبر كم سراويت يسرخ اتق زي خلمبر انستمد فار امغو حل فؤد ورداتات زوباتات انكلي لمبال ايسنف نعوز خوم سراويت اندا فلفله ورحديو سوم اندا قطقچ كيبسله نا ورداتاتن زواتاتن معدال اي طفون بلزغنا نايتا هاجر زيت عدنا حفتي استهنصلو نعو نتاما سايكول يخلي سلازي تاعدك فتعو عندكم صحه تعريفات بهالزلا ان عازلو فوزلو زوم ناي حج مجن حنج منجن ودمات محبرات ازي بهراو ناي تيغراي راه حزرغاغز ايكون ناي حزب تيغراي مسل زرغاغز ايكون ازي خول كلكو اب تيغراي بتم ناي وعلنا ما حضرتي ودكات حزب تيغراي بغبن ايسكحن انس دكنسيو تيغراي بمدكعتي ايسكحن تيغراي اتيو وصيو بسلام كاتو اي كالن ازي ودكات ازي يلن يكون كون زلو قالو بلصقنا غن مفتيو ايكون سوري من نغبري كلل بلصقنات مال حزب تيغراي تشفشف جينوسايد على حيلي اتي خاندو ادبت حزليتو لحيلي يكون بعلنا تقاليسنا نعريو كم تعنتو يفتا انا يوشطاو قدام بعلنا نعريزو لكم ابزا قدام ابز قدام يزو او قدام دحننتن سلامن او قدام غحلتون امطراف ازي جاب تغرايس كوسخلكون صحتكو يكون سرق خمز الله يفلتي بايزويت انا حو حد شجرون تقططر كوميشن بال صقيمو له زلو كساب انقرا بسرقن ببلشونا زطلقات مريحنت يازلا بت تخون بي اكس تخون بواي سايد تخون بزي يقدس مالتي اوبس حقي معلوم زامنوا لهون حصيناس شواس سرناياس نداديياس ورقاس غزعاس امسرع زوفرت يا مريحنت يازلا ما نم كستاي كولو الله يخلي كوارازو يلا يكل ابو العليو خا اندغنا تزخف امن ورزاي كن ذليل كاخير كان مسابي احمد تحقيفك نتو زلو وزفطر كاي شجر كالي اموالي ولكن هناك مسافه يكسرح من سجاد زي بلو تغرويس مستغرويس سنتيسن ازون كنفت شلنا هنري لنا واي كوم نقول واي بوشت عامنا زين فتح واي سمورز غنى بيرا عام فتيرا كابز حماقات زين من تايزين واتس واي بلسجنا اوبشن كوين يقر واي ابي حمد مفتح كوين يقر ولا تموز فتره ودباتون كو نمتاي نبلصقنا خوم غيرون عندو تولنا بيزا حيانا عندو حدا نغير غبرنا نمتاي زي اكو قدمتا خوينات نيرا احمد ارغاو غره اكو يبلا نيري اتي خوم ندو فيدرال اتي ندو ادوي تحزلنا يبل نيري فيدرال اتي غن ادوي يكوننا تفيزو حزب تيغرا يوليو بوينو ني يكونن بليو نايوص حيلتا تمصيو حزب تيغرا يوليو اوشتنا صقم يلن مالف غن يكون كونزول زلو قالنا صقم تقاليسنا نعريو زم واحد كتفرسوا دليهم واحد بتنوا دليهم قالزولنا بعلهم فلطن ولا واحد تفرسنت بتن باخذكم بلاو مرحتكم نولهم بودقات بزودق مريحنتي سلازي بناي وعلنا كستاي كنعري نبل تي قدام المينستر تزارو زروا قليل تغيرو خسد يقول حما زرواي حدغنيا زرواي جوه اسل زكاي حد ودبنا وكينات قاتي مالك كينات حزب تقرا اخوال ان حزب تقرا اخوال نغوباي زكايد ودو يكونن كولو تنغوباي انا كايدينا زولو زلوما ابريتوريا خايدو مسون فريمون اودي شابا يرحو بلسكنا نحو حاتنكو اخي باغورلو يكو كولو او اون كويلو يبعد بمنغستا اكيبنا انا بدرج الدرجه اون كبلنا كويلو حزب تقراي حزو ندغيم كان ايمطفا شوحات ناي بلسكنا يزري تزروانس حزو نيندق سالكان يزبال زلون حزب تقراي انا زي عايز مكر زي عايله يو اي تاقدخه
بلزقنا حشنا بلزقنا بسرون هزب تقرأي تقام يكونن نزو مبزي عزل لو زشقرنا أراري وخوص دلنا زبلة حساسة وازل لو سيبتها اللي جيقاي قال أي قوة إخوينات يمس بسرون عشو إن برنسبل نواقع بمتكال نواقع قوة إخوينات كمس أي خل كوينات زمس كوينات ناي كوينات شو هزل لو أكالي إزعدل زينا هابوين خفتو لن تخويني يرداد أناي وشتنا نعريان سخاء مدحانيتا داوت صور كوميشن زبلة هزل لو تحطوا لنا زول زلوا ديمقراطية أبوا ولا نعفنا لنا زول زلوا تقرأوا هنا وعلنا روح زلوا وش توني خد يسمع بس يعني نفتح حياة عدل نخلع أيوة يزبها لمبر جوا أي كونات العلي يزبها ال عين مران وستوفا أزرع أمسحها نزرع بقى نوري مرات أخوينات أمس يزول له دون كورونا مرات أخوينات أمس كونات أمس أنا كونات شو هات سلزنا وري بوغن شعبيا بوغن بلسقنا بوغن امحرا حيلي بزي يناو كينات تاتيو لوجيكال زخونا زربان الزارة سمعتا يكونا نزي سلازي بقوائي ونات قوائي كايدو تواهيلو خيناتا يمتسن بايتونا قوائي كايدو تواهيلو خيناتا يمتسن سالسايو انا قوائي كايدو تواهيلو خيناتا يمتسن كالي اشت ارا خادل اقبال للو بقى سبب غيرو جن كينات كان علنا عند حكوينو جن نعري وشتنا معنا نعريو واحد ادب يبر يستاهل ناي وشت عامنا كينات نزدولي اكلات شوهاتهم كمال زخل كوناتات كيف فطر بناي وشتنا غونسي نعري بيراو سمراتنا نملسو قدام اي دوره صين يولير كينات يتزات جنسايد يتودن حزون قتل يزلت عاصينا ينازلنا تناي قدام حبرتنا حدنتنا نملسا يولن جنزي كاو دبرو صيون كاو زمر حزل لود كما تصخله جن مسحقي كوم يكونن كيدمو حزباو خيناتي تلعيلو لو منان قلاتن بين كورد خلو حزباو خيناتي تواهيلو حزب تگراي تلعيلو تقاليسو معا جن بتينموا زي تزربالك كعي جنت بهاليو جن لكعي كون بهراو سمرتنا حدنتنا زبتنا حيلي تزربان سو تزاريو دغاغي ما نغيرك اي دونت هاف بيرسونال ايشو كلهم They are my fellow Tagaro. Yet I show you the rest of anyone, Fatlork, any alum, Nolana Tagaro, Madrid. What now? The ones another law, the Falalian Nazolita, Kaido, political. But Tanai, Hanshasha is one of Kaida's laws. A Beherosum written had not integral in Zik Alasab, who has less enough of its ally award was will agenda Zutolsa's laws. كان محزقها ما أجرم زوارة دوه أكل انتايس لزجور وصلن فلت عزون تحجور يدالو خمسة لو سلازف اللاتيو قرفو عجب عيفالكم من بحر زلوا مالك بناي وعلم ناي جوا إيه حجي التشن عصر شو مونتم بفرنجي زاس نقوه تجو جيل كام التقطع معفن مدناقون فرزع ما تر تجو جيل كون من عد بنتورك تتأنيكا جيجا يتواهلو سار حقا دون بمؤتموان افتاقوا انسا بفتسون كي تحسوا تواهلو ازن دحرز فرسوها اليوم تو كوميشن كتصر نو اخولو قبوي سو اتقدام اي منشتير زارو زلو ابتقرا يزلو حمقنا مسارات جيري امبر اتقدام اي منشتير لك اخوينو يكونا جيجا ابتقرا ازجيرنا اينا بليونات مديونا اينا زبرو صهن ديدو بليونات كتكا زي خلقو ايهو تطفيو جنسايد كو يفتسيو سلازي أب تقرأي إذا قرنا هنا تقرنا هنا زبهل زرابة أي سرحن أدك مفتاح زبهل نقر أي سرحن ببريتوريا مسارك سراوي تقرأي أدكو يفتحن ببريتوريا مسارك أدكو يفتحن دي زول نهاتا قلبات أتا هزب تقرأي دخلنا نتو حستوزي كوين سراوي تقرأي أدكو يفتحن ياتو سلازي أزوم أخوينهم نسوز تخول لهم حيلتات سارة بهرا وروحة مثلا نزب تقرأي مخانم أي قرمنا بلت قلنا إجاج حوو زموما ناي روحة مثلا نزب تقرأي تحلق أطمسخون وخا كدا قنوم مارك ماي ورد زي أخو لك الدليل عني لي
يغني لي الله حوي أزي إذا مسجن تخلعي أجندنا نرأيه مولن كنا مسنا مملاسة تمزابلت وعلى بريتريا تتححزو بدبوب جاز كأود ما نب سمين معرب تنقص عيسون يروت وبوز بهالكيادو بفلاي بدبوب جاز نيروت ناي سمين معرب كوه استفلا لي حطو تاتا لو وسقع حزو ونزي تملسو جن أفتناي دبوب تقرأي زولو جن حدش تترؤية تاتا لو قدم حزي عطوقات تبهيلهم كافتي بوتا زتبارو بوتا أمزي حزو تبهيلهم خاب كالي خبابتاتك بفلايك أخاب كل الأمحارة زوات وحيلتات حزون مسعتكم وانت مزابلت تبهيلهم داقماي ناب ناب كبابتات كوروهم كوم دوما اللاماتا كالوت كبابتات كاتوي قبر اللو موزي تايز قبر زلو زبل حطو العلي بفلايك أنية زي حزي زي بمنقسي يتيبي أفلوت أستوهو خونة تبهيلو بغاز قال ما مستوى على بريتريا تتحيزو هزبو وسان نخي قبر ويك عري فرندم نخي قبر نهزب من متت عن نايت سفارة هزب من متت عن سرحاتي ويزو سرح زلو خوم دما تناي سراوي تقراي ويك عطوم تحيلة تناي تقراي دما ناب قونس وخانيل كان ناب قونس انخاتو زي قبر زلو من العاء عالاتيو مستقدم اي منيستر يتيبي ازول علوم زنورة عانتو وسخات توريون نوركا زعبا التحيزو مون عبل على تقراي خالي شرح يوزي حساب زلو زولو حساب يلوم زول علو اللو من البات أبزي انت أيو زقبر زولو تقرأي انت أي من مارز يا أخي نزقو دايزي ملكيتو دوما بتغكل ككلاخل زغل بتغكل بحادة قطوي لون ملسي كهب زغل أكال وني ترأي بتقرأي قد أمو خمي إنا خن عزو وزقب أنا انت أيو تدولي خم زقبر زولو قنا ناي معراب قداي ناي معراب قداي فلاي مسح موراك هلا خال أتون ناي ولكايت قداي تتحاحزو زي تملس حطون ده اللوه بتن قرو كيادوتات قرو بوزيتيو نجر سترأي لن كبابتات مبلشاو كالأي نمن تعيو زبل حطو ترانايو صبو تي بوليتيكا وبلشتنا ونوزن دي انت وارا اوزو لوزن اي قداي تمزاولتي كلتا اكالا كان اسو وزفتو نولو فتح دقز نتم ملاس مالاتيو ونالبات زقد كلا قد بازي قوتي خصو يقد زبل طم حدا اكال كا كاو عاقا مات ان العلي ماتي طم زين عوات عينة تمثل تسعر سعر بوليتيكا مالتي بحالي ازار اروا عزون تنتواري قوي باي زوي افتقو افتقو نحو حت اخيباو نهاتو نسعر عوي كريديت يقبقنا ايو زبل ديس كريديت خنقورو ملنا زبل مالتي بحالي ازار اروا فلازي ازين بحرقاتي هو بزين بحرطو قاماتي عو قداي تمزاولت قداي تمزاولت مخان طريفوس عو حز وشتي زولو ناي بوليتيكا انت منتي مورا ردي خون الله مالتي كابز قطر الله او تنبع عدو تاميه سانقلع سمتو زوته بحمام زساقه ولادي زلو ويو تندان چكان ماين مالتي او ام متلع او ام كمار ناي نور نوري كاو خوص الله زون تمزابلتي قداي تمزابلتي بوليتيكاو مخسب كتركبي الكاتوري او خون يولو إن فاكت دل مستزقب أنان مستزفتس أمن بمنس أرمع من ما يتسارحني لك كيف قصة الله وقن أتي مقصة يقب أن يزول أكل أي زي مقصة يرليون يلبح اللي يخجم روز الله نطم أي كنت مقصة لكم زعينة تيلم كو قصة زولي ما أقدمي عدو كتحزم زلو نطم توافيرهم فقدو تساقم دي خوينو لهم مدن تمحبرهم ميديا أنا ندعي تي ما ردعتها يبلين جن تي ناي من قصتها من عوزو علن حرها اللي إنه موافر ناي أما حراو ميديا تمديهم بتنبتن كوينهم بطولوا قال عينته بحالون دحر كوينه بتعمي بحق حزناتي كبير حزناتي لازم تقرأ وريد زلوا سلزي بعلم يوم نتوم ناي محراو ميديا ونج أفرتي نو إذا مقصع زر ليه كونن إن فاك هم تتبينا أي سرحنان يكرتاح نقوله لنا عندك كرمت دي حليفوز هزبزي بتوع المسارات قلت إفنا بزي مخارنا اليوم دحيرنا هنا أنجت يزبل نجار يكون نزي تقول له لو تسارع صار الله يكون قال أي فتح أنت زلكو بتخصي شرحن تنقوا كم تقول أسكيو بتنقول بشرحن تتنيجو كو يزغار زلوا نا سلست نجارات أبو خلف لو زقدا من الناس حدا زوم تمز عملتي نام ربطهم نايم من الناس قداي حدا قال أي من محدار ناي تقرأي كله وفتم أفت خوابي أفت تقرأي ناس هو حتي خالي ديو خالي فطور دي أي قدشان نانا ولا ناي تقرأي قداي زحلق بهرتنيا
ናይ ህዝቢ ትግራይ መሰረረ ብሓን ዘረጋግፅስ ውናት እውን ባይቶና ውን ይመሓድሮ ትግራዋይ ይመሓድሮ ጥራሕ ብተጋሩ ይመሓደር ናይ ትግራይ ምዃኑ ይረጋገፅ ግዛኣት እሱ እዚኣ ካልአይቲ እያ ሳልሰይቲ ጉዳይ ሪፈረንደም እዩ ናይ ዘርኢ ምፅራይ እዩ ተኻይዱ ኣብ ምዕራብ ትግራይ እዚ ብዓለም ደረጃ ተመስኪሩ እዩ ኣሜሪካ መግለፂ ሂዋትሉያ ብወፃኢ ጉዳይ መስሪያ ቤት ገይራ ድሑራት መንግስትታት ኣረጋጊፅዎ እዩ ዓበይቲ ትካላት ናይ ሰብኦ መሰልቲ ሓላቕቲ ኣረጋጊፆን እየን ናይ ዘርኢ ምፅራይ ገበን ተፈፂሙ እዩ ብድሕሪ ዘርኢ ምፅራይ ገበን ሪፈረንደም ዝበሃል ቀልዲ ካብኦም ዘምፅዎ ዘለዉ ኣይርደንን ብልፅግና ከምኡ እንተበለ ይገርመኒ ናይ ኣምሓራ ሓይልታትኩም እንተበሎ ይገርመኒ ኣብ ውሽጥና ከምኡ ዝብል ቀልዲ ዝፃወት ተሃልዩ ሰብ ግን ካብ እዩ ክምፅ ዝመልስ ዘሎ እውን ነቲ ሪፈረንደም ክካየድስ ተቐቢልዎስ መሊሰ እንተኸይደ ግንስ ቀሊል ዝበሃል ቁፅሪ ስለዘይህልወናስ ክንስዕር ኢና ብዝብል ካልኩሌሽን እንድሕር ኮይኑ ዋ ሪፈረንደም ተቐቢልዎ ኣሎ ማለት ኮይኑ ጌጋ እዩ ካበይ ከም ፅኦት ህዝቢ ዘርኢ ምፅራይ ኮ ተፈፂሙ ይበሃል ኣሎ ቀሊል ዘይበሃል ህዝቢ ኮ ይጠፍ እዩ ካብ ምዕራብ ትግራይ ካበይ ከም ፅኦም ስለዚ ነቲ ገበን እውን እንደገና ሪፈረንደም እንድሕር ትብል ኮይንካ የኸብሮ እይዎን ዶ ዋ ስቁፅሪ ስለዘሎ ስለዝተኣማመኑ እምነት ስለዘለዎም ተፀሪዩ ትብልዎ ዘለኹም ቁፅሪ ኣሎ እዩ ናብ ሪፈረንደም ኳ ኣትዮም ኣነ ጉዳይ ተሓታትነትን ፍትሕን ኣብ ሕድሕድ ምንቅስቃሶም ካብ ድኹም ነጥቢ ክንብገስ ዝገብር ነገራት ይገብሩ ተሃልዮም ንህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ተፈፀሞ ጀነሳይድ ካሊእ ገበን እዩ ዝፍፀሞ ዘሎ ፍትሕን ተሓታትነትን ከይረክብ ማለት እዩ ክልተ ሞት ይኮነሎ ማለት እዩ ኣብኡ ምጥንቃቅ የድል እዩ ሕድሕድ ስቴፕ ብመንፅር ፍትሕን ተሓታትነትን ምርግጋፅ ክርአ ኣለዎ ፅባሕ ንግሆ ናብ ክሳድካ ገመድ ዝእቱ መንገዲ እንዳረገፅካ ንዕወት ኣለና ማለት ዕዳል ኢና እዩ ዋላ ምዝገባ በልዮ ዋላ ጉባኤ በልዮ ዋላ ምምላስ ሪፈረንደም ግዛዕ ገል በልዮ መሊስና ኢና ተመዛበልትና ሪፈረንደም ፀገም የብሉን እንተኢልካ ዘርኢ ምፅራይ ኣይተካየደን ኢካ ትብል ዘለካ ኣብ ዘርኢ ምፅራይ ዝተካየደሉ ቦታ ሪፈረንደም ብዓለም ፖለቲካ እውን መስሐቂ እዩ ኮንግረስማን ብራድ ሸርማን እንታይ ድዩ ኢልዋ ኣብቲ ኮንግረስ ቀሪቡ ኣብ ምዕራብ ትግራይስ ዘርኢ ምፅራይ እዩ ተፈፂሙ ኤትኒክ ክሊንዚንግ እዚ ዝብል ዘሎ ንሕና ተጋሩ ስለዝበልና ኣይኮነን ብራድ ሸርማን ናይ ባዕሉ መንግስቲ ኣፅኒዐ ኢሉ ዲክሌር ስለዝገብሩ ኣብ ባዕሉ ቲ ኮንግረስ ቀሪቡ እዩ ኣንቶኒ ብሊንከን እዚ ኢሉ ባይ ዘወይ ኣብ ምዕራብ ትግራይስ ዘርኢ ምፅራይ ተፈፂሙ ኢልና ኢና ንኣምን እዩ ኢሉ ኣብቲ መጀመርያታት ብሊንከን ናብ ስልጣን ምስ መፀ ዝበሉ እዩ እዘይተጋገ ማርች 221 ናይ ባይደን ምምሕዳር ጃንዋሪ ስልጣን ተረኪቡ 221 ፌብሩዋሪ ማርች ኣብ ሳልሳይ ወርሑ ድዮ ካልኣይ ወርሑ ማለት እዩ እዩ ከምኡ ኢሉ ሶ ብራድ ሸርማን ዘርኢ ምፅራይ ተፈፂሙ እዮም ምዕራብ ትግራይ ኢሉ ኣብ ዘርኢ ምፅራይ ዝተፈፀመሉ ሪፈረንደም ከም ምክያድ ዝመስል ከዓ ቅይዐ ቀልዲ የለን እዩ ሲምፕሊ ብቀሊል ኣብነት ክቕምጠልኪ መደን ኣግራብ ይህልው ዝኾነ ከባቢ ቅድሚቲ ኩናት ፅቡቅ ኣግራብ ለሚዑ ዳግመ ግረባ ተካይድሉ ነዚአን ብሙሉእ ንመፁ ሻዕብያ ቆሪፅዎ ንበል ኣብዘን ዝተቆረፀ ኣግራብስ ካብ ሱረን ተማሒን ተበርቂቆን ስኢሉ ሜዳ ጥርሑ ዝተፈጠረስ ገረብ ክቆፅር ክኸድየ ተኢልካ ሓደ ሰብ ዝተኣክትብሉ እዮ ዝሓወይ ኣማኑኤል ሆስፒታል እኳ ርሓቅ ይብል እንድዩ እንዳ ኣውነ መን እዩ ዝበሃል ኣሎፍቲ ዓድና ናብኡ ዶ ክንወስደ ከ ክትብሉ እዮ 2017 ድ ገለ ታክ ትቆፅር ተነግራብ ኮ ተቢለን ፀሪያ ኮታ መሬት ስለዚ ድሕሪ ዘርኢ ምፅራይ ዓለም ኣፍልጦ ዝሃቦ ሪፈረንደም ከካይድ እየ ዝብል ዕውድ ኢና እዩ ሶታ ሳልሰይቲ እዚኣ ጉዳይ ምምላስ ኩሎም ክምለሱ ኣለዎ ምምሕዳሮም ክህሉ ኣለዎ ካልኣይ ሳልሳይ ከዓ ሪፈረንደም ዝበሃል ቅይዐ ቀልዲ ባጫ ክተርፍ ኣለዎ እዩ ስለዚ መለስናስ ተፈናቀልትናስ ሪፈረንደም የዋፀና እዩ ኣይበሃልን ዘርኢ ምፅራይ ስለዝተፈፀመሉስ ሪፈረንደም ክህሉ ይኽእልን ኣበይ ተመርኩስካ ሪፈረንደም ክካየድ እዩ ክበሃል ዘሎ እዚ ብራድ ሸርማን ኣብ ኣሜሪካ ኮንግረስ ኮይኑ ሓደ ኣሜሪካው ንድሕሪ ኢልዎስ ሓደ ትግራዋይ እዚኣ መባልታይ ተኣብዩ ብፕሪንስፕል ተሪእና ብመትከም ሓደ ክስታ ኢና ዘለና
سلازي قداي كما زابلتي أنا بدعم محزني تي خملصو مستزواص حمشجر قال أوفوي كتبل سك يمثل لنا سك قنعهم كتولهم طبوي كتبكي ويكتبل كتنصر صرا يكون نزقبر جنك أز خدولو زول مسرح جن تنقل تمولوي بانديرات حسكا بمني بس إنك أنس بحيتو نعم حرحيل قليل كتسدد نعم حرحيل تنزو واقوون يكونوا بلصقنا وعلو السرع ميو تصعينهم كامتهم هون داولو كورم بامهي آتيهم تواهيلو ريان يرى فيديو أي صارخون لك عليو جيغا كوم ريان يرى أو كالو اتكاوالكاتون كوم عين التقواري تفتسام زلو تهديدن خستاين اللو تزخدا هزبنا دحن نسو حلو اللو سلام كورو دلو كاو كلو خاو كلو مستو سنحة ولا تحت سقاي زلو هزبنا مالاتي بس كالو اتوغناتون حتو لنا زلو ولتي كان عنديو تبالاشيو مادن أي بوليتيكا بلشتنا وطيت نديتها مع راندو وانتقرائي استفتر نعريو هو حد فايل القبرة مجمري أو وسن نحراي ما أخل فايل قيو تا وسن اسم تا ما أخلص وسن كوينا مالج أو وسنينا فايل قرنا مع راندو وانتقرائي هزوز العلوم حتى تات بقاقا تزوم الله سنيرا بقاقا أدريس سنقورا منيرنا ما نمس يشكو تقولو خوابي مهونا نير بعلنا قل بفترنا ودكت أم عرب تقرأي أو دو تقرأي بعلنا علنا من حدار حطه والكل هزبي أدرس كبار الدنيا أما أخل عدنا وردات حطه زين من السكوينان يرنا تاين أنزار بزلا بدو فينا يوصل مالتي لما هزبنا مالت كنديك زيدي تسليف أي ورد حطه أري درجي خباك زعب بعض الشماتي وهاونير أو سنون كما أنيرا خمزي خان دات على شماش ميزو هاونير ودي قناينا نفات العلع بيوند حوحات نحنا ودي كم تقارو كم بيهرون فيل غير ماينا ويزل بيهراو سمعيت أبزون كاوتات ناي تقراي زي فتر تقباراتينا نفت سميرنا ببهل وليو بلمعات وليو بتمرت وليو بسرح عدل وليو بمريت وداي بتفتر هفتي بعرسخان من محدار بحقوافاي النت بكا اوكي أب تقراي دل خايل حاجة خلوه كخلو دل خايل عنقا دل خايل من النت دل خايل كررنا هاي تقرأي نايو بزي رايا تقرأي ملك عيه الوان ملئ تهونا يتخول بزي معراب تقرأي بزي هزو والكعي تقرأي النت ايه بلن تنايه والكعي تقرينيا متعامل نفوتو تقرينيا بوين عابينا سبيشال ناين تمسي خيو فرسن على ثلاث فوتو مالتي تعدي ازما دي هنا اللون يم أكوتاتي أموتاتي أوس لوني على تس دك أموي دك زع لوني دك حبوي سلزي زي من النتات زي كوري هنا حقوفنا يو تنبل بقندر مسيو خمسي حد سبعة سلزي من النت كان عزيز برايا بولو مسيو وخمسي حد خدن بتقرأي زولو من النت كن زي يقبلنا يفكرن سلزم صانع حد كون زلكا نحن قلنا نقبل كائنا قبل إنا فقيدنا ما راح تكل لهم حرة كابا بحر دار زهانس و من قدن مسارة المعاتن أم عرابن أو دوون تقرأي نتو وسن زول لهزبنا هو حتى بدي لك على ناي تقرأي من قصي بدي لك على تقرأ وين نتا يتقى مكان نحن قلنا تمسينا جنريتر نتولكا ماينمس ألكا ونزن قبرالكا أنا تقرأي إنك بخون أو ترانزاكشن يقرأوا يكون خنزل الله خزون تملك تقصروا جن من تاني إحنا زي قرأونا يوزي أزوز الله بر أنيعو ولا تبدلكم تودلكم تودلكمني زواردكم تواردكمني كابل معت رحاقكمني بوليتيكا وحسابي تفلي سلزنس واركو أنت دقصكمني من إنك تيجي نحلي فيه من يلوز خد صلاة أزقنا كل يشرعن أني عقوم إلو خلنا دبدر نداوس حز خلنا داتس أعرف إن داتوارا دشمون داتا فاكو زي من النتيك قد في جبران إني لزغت سألني إذا أنت برتوع جنك أخالي من مارس أز مارس أخاله لازي أجعل التحوحات اللي بجوارو ودبت جاجل لخلكم كله أرى تحوحات فرسي ولا لا باندا أي أكلة بس قلنا حمزي تجزي حمزي طول وزارة أدب جوارو فلي حساب ميدياتات خمسة خلوا تدرجوا
ناي مثل لا ناي مثل لام شو ناي مدفع تكبرات فتيمكم لهم فرسان على بعلنا وزحي إذا جن تجري مها مو إذا توا سيرنا تجري إنتنا نزي واقع دقاي نقروني لا زخدا سوات كنوا لنا خلينا كله خوهم يخون جن مالته يقوله فلازي أو زين كمان تعتزي أن استفدت أما جيجاتك كعري على لو وسن إن حرزي عرينا خا ما أخلون وسن كتكون يا دقاقي ميزنا عزون هناك برنامج ليه يعني. لذي نعري بداية مزابلتي بيون بسينو تراك دي بباس دي بكاتشاماليس عنكام ملاسيو سول سرچينغ ودي قوف بدن بستو إنا تاوي إنا تاوي وات وينت رونغ تاوي إنا تقاقي ناين لهم رجال لنا عاو كواوي أمو قراو تمزول لهزي فتاو أم خلو انقبر لنا مزابلتنا عاوز أنحزي سلام زور بخون الله شنقل ناخذ له ابي تعدل نهمانه ما راح تنك اطوله بدهم بخسر راح له زو خده تمزاب علينا نتيعو دم فسس ندحكوين تصيرو توقعو ترقم يولو لكن داخ مرزاي بهوت زي اصل ندحكوينو لذلك برهوز خونه هناتات كفطر له قال الله قدم حز تغاغنا يم جيغاتات نمر انا انت زي ما حدركو خاص بها نغير طرف له اوشتنا اي تگراي ابي هراوي من النتنا نايت غرا يكون ندر ما انم يمحضرو بدنا يكون حدو دب او ناي بروباغندا محاورو دو زعدو تزي اتخخو بدنا يكون بو من رايو لما حضرو كما محضرتكم كتمرصيكم صاغا ما يقولو اذا معناته كن من النت حليفو غزات حليفون او كالي قوريسي معناته يكون توهيلو بجلس ببلاك اند وايت كمطلو عاب تغراي كن امربتكم عدكم كن تخبارو تخورو من النتكم كم دلايكم تنصوارو بزو مرصكم وقت محضروا مسرته لمعات يمالو لكم فطره حفتكم بعلكم تتكم ما انم زرافي مزيو مزيو وركدو عط عندو غلدو اندا مريت دو اندا سرقه ز بلولو خيري يترف فتحن لعلنا حقن فتحونتن كولي نلكن كلالو كبري هبل لي على زي اذا مسكن منالبات او خلناتنا امحره خلل زلو منقصاص سكرين نحلف فانو لنقنا زنبرو منقصاص ابنا وشطاوي قالسي يو ما خل غير قني ناي وشطاو مصراي صرحتي يسرح لهم منالبات اذا عدل زي فيدرال منقسي وي كانت مغاطمتو عدل زخفت يو زبلو لهم منالبات اباتهم حز تفطيرهم زلو هواهات فيدرال منقسي امحره خلل كقطاطرو لزخل عدل كفطر يخل ديو زي نتغراي كخم يخصلوا زخل زبلت هلو معباله بوليتيكا ناي فانو ويكام حرا خلل زلو ها هورينا يسكن حله غرم تلو مقنا تفطرا نعدلون كو يروا خولي تخولو لو ان فاكت او قال سلا زلو او قال سي نعدل زو يرلو تخولو يزل على ان ما حد مبراد بان ما يفوتون مدل بقول كسب ليو تغراي سلا زقنا قلت راح يكون اما ان مزري لا انتو لك بعالم درجه بقول قبليو بمحبرسب يدو خذ كوارر زدل يلا سعر زدل يلا امحرا حز زري وزي مولود ولودتات كوص حز خل وردت يزرايو كلاي نفتو نصلا زنا امحرا كل الغداي ناي بلصقنا ناي فانون غيرو طرح يزقروت سب بن بيون ذات كيدو كالي ملك حزي ناي اورمو بلصقنا يزو واغا زلو قدام حرا زين زيب سيلنا كن شفاف نو يولنا ناب تگراين تو موصيون غبا اتكايدكم ميلوز نزلو سيو بزخن فلت علنا سو ناي اورمو بلصقنا ناي كله زكاير زلو چفچفات بعلوان ناخذ نلوا زي مالف زبو اورمو مالته يكون ان فاكا اورمو بلصقنا زلو ودبات بوليتيكا او ديموكراسيون سلامون غدا حبرنا نسرحنا او زو دياسبورا نا حويس مالك لو انا كواس زتا كايدنا نيرنا كاب اوفيكو ዝነወሩ መራርሓ ዘይቀጸሉ ቦታ በቀለ ካብ ምሁራን ፕሮፌሰር ስቀል ካሎቱ ነው ደቆረሞ ነረመ ተገ መንግስቲ ጽኑ አቋም እንዲያም ፍዘም እናና እንዲያም አነ ፍላይ ፐርሰናል ወ ተርኺበ ተገ መንግስትስ ፕሮቴክት ጌርና ኢለ አመነ ዋጋ እና ኸፊልና ከምጾውን ከነጽልሁን ዋጋ ኸፊልና ጾልሁን አይጠቀመና ይናተ ይቋ እዚ ፌደራላዊ አረንጅመንቱን ቆሙ ምዕራብ ትግራይን ደቡብ ትግራይን زيوحس ناي اورومو بلصقنا حجه منغست طبقا يخلنا يخل بفدرالاوي بحجه منغستا بتحجه منغستا سرعاتهم بفدرالاوي مواقرب اوروميا يمعبل على الخطه اوروميا تبهل كل لا يخلنا يخل
روميون فريسا مالتي معراب تقرأي نرو تقرأي نحر ناي تقرأي بقنا نيلو ما تحقق منكس مسار نحر زي تقزات وينو مالتي صوت ناي روميا بلسقنا حيلي ناي فيدرالون ناي حقق منكس طوان حيلي غير كاموسارون جي قايو in fact أو كحزوالو خلينا ندعاتو زورر كمورار كاب موغا خام مقتال كام تشوف شاف حاليفو ناي كل من محدارات كحولو حد حد اكزيون ناي تقيتات شون دحوسة بريتوريا عند ndaa taxala xolum xara xara december tamasa sal qobi xodinu abay madodi daasi gidwo sidu ko fabilu xazaru zedeli maletes nugus koynu sawtuchu zollo nugus nagas koynu sawtuchu zollo nagaus bil zedeli maleti na kom aynati already was allo thanks to pretoria xara xara gize marahta tigray qorob su xeze buloy mber حد عينت كلان تخدم حد عينت قوي عبورو حد عينت راح يسكون كرو قال له نداولون بالمانجستي وين زولو سو ذا حيل زي امحرا خلل ندحرس ايروتيو امحرا بيرا وردت يقولوا نولد ولا ذا حلف مالت بو يوم زري وي لا زبل سو بو ندحر يمو ان فاكت انكرون قالوا سي زغور كابت حدا كونريل ايدو هي واستوهله يرمو هابز بحالون اي منغست زبلنا ايبر اب تحت قططر منغست خوينو يلو ونبر اي فلاتن تاع ايو تفطيرو يفلاتن لان رؤسهم ديوم تطلاليفهم وي خبيد كونتات غطيمو وديو صاب ايد بلص اورمو بلصقنا وديو اي فلاتن اب ايدو ميزلو سبزي اب ايدو كساب زلو منو زولو يكبر زغل سو بزخونه ناب عدلون كيغير زغلو عدلو خالي خان نيام حرا قالسون كداخمو زغل كوناتاتون الله يوزب الكمغام الله نسيلا تصفو طرحون خونا يدل سون تايو حدا امونغو ام زلو زي متمان كسفع خيل امونغو توم ناي فانو حيلتا بالقوابي ببورا جوز كا زنقاس اسلو بندحر حدينا حدينا حليفنا نهب هالينا غلغلز تناريتي بيو ما ترز غبر مالك نعوه زحزلو نتي ادو زحابه تواهيلو منغست قريو زلو كمي نعو رياكتي غوري ازو قاليو زرا اخوات ناي غوجام حلافس نتي حدا زخونه منقصاص من مصريت زلو اسكندرس خصو قاليو زرو ازحزي محير زعاسخ في الكم سي خاليو نرسمون كغوانصو يخلوميو نابل سجنا بزي بوحد ابو محرا ابو حاج اروان كسعره لو زخل عدل يطف امه تناو حي غورو بر انا بل سجنا دار حزي اغرو تخيلوس اورمو بل سجنا سن محرا خلل كم حدرو يزول سايب لي مهنيات شفيتو يتزي حزب انت شفيتو سجن تعاورا غداي ساي باي دوي حزب خا شفت غورو انا بريتوريا قال لما جمرى ما وقس قوين خو من خلي تم في حيلي تم فانو من لشاز نورو تقراي زوفرو تم تشوف تشوف زنورو نزب تقراي ما جو وهم دقا علينا ناتم دقفتينا قال زب حال زرب بعم كي قال ساتم علولات نايزر مصراي جبن فصمت يوم كحتتون يزلو مسز بهم حرا زلونا حاليوت دم سوليداريتي محزنه حبراو قال سنت حاليو ازي بغلسي ببلاك اند وايت اقميت كايمبر فانو جغنا ايو يدغفو اي بزو لاي كول نو بتعمه انت قالنا عاوزك نغور ما نم تقراوي مالته يا فزاما ما نم نقول كسر قالنا من كافي كون ناي متكل غدا يزار زلو انت قال سلا زلم زي جن مسزو محرا ينسرحن مالته جن يكون انسي اور بلصقنا اوروميا عدم حرات يبزو فصمو تشفشاف ناي فنوتو سلام ناي مراوي قالوتون كباب بالدرون غزعن بو سدروم سينم تقالو سمنا شي كنا تقالو سم معراب تقراي كون ما بدو تقراي منم ازيهم كمصور اليوم حكايم زنو كنت تقراي تقالو سات سيد غير مالك حكايم حرستك نجاز يشفيتو زعما مهارا زنو ور مالك من وارك لي هو بالدرون غزعن سدروم غوتي تولش اندا رشنلو تقالو سم محاورت ما خلاين تحت وين بال محاور كود ازيهم كمصور اوريدي تقالو سي حزبو مالك هزبوا خون غيروا اكلهم حراس مس بلصقنا هزبي شفيت من ورا محرا كان وامس كبيد كوينو مس بلصقنا خون كحزب محرا فلايت تحت واي محاورت ما خلاين تحت واي زبال محاور كو بمعلتو كيم زقتلو صلو فلاويس من الشاع جزع
أو كلهم حراس من سبيل سجن أو أخوين كاس من وراء محراي كون كانوا عالس كبيد كوين الله يزبك صوت يزبي شفتي من أسيك على سيم زلهم كنا واحد جورو إمبر I don't think يزبل سجن سعراي كوينون يخلهم حراس وقاعد أرزق لكم أنا يفترى اللي يزبل ما تقبلين كلايت فدرال من جسد الوعاء متعم بخمل أنتوا هنا يتقرأي قداي أتكم مفتاح العيلة زي على وصل بليانة زي ANDF من الشان جزء عن يخوين زل حزي فأودا سفراتي ونايمندر أودا لا يخوين زل بتعمل يخص الله بهزبي بتعمل تسأله أهزوش تندع تقص هزوع السراويت كا سرة حتى يخل وتدرى وساين سموه ونزخنا جروخ يخليهم دوب كله يخل دوب زي حلو مكلاكة شعبي مريت تقرأ مريت يتوب أخوفي له منهم زي قبر مكلاكة هزو تقرأ أمين وص عد كفت العلك أنا حلو نقوله يكل مأمان زي مأمان يكون أعلمون يقول نمو أنا أخيوان يروز فيستيفالات قلة أو أول إليه نيرا أو حدا أخيوان مالدي تعينو خن قد سأل أنفتنا تايخون زيول حدا ما حبر تقارو سمين أمريكا سكو سنيرو وفكار يوم أصنع تقلة سلازي ENDF نعملو روين عملو كدو حز جفجف الناس حز حياوي كم يقير يخون زيول تلاعينوس قلنا أي ما ودب سبات وين نايمان قس سبات حويسو طيب اليوم وأمو قلت ما كلاك يخلوا يخلن حنت هاجر كنا ينقطع منهم فتحين عزل الزروة أريو كلايت ما كلاك يخاينا إحنا نقوله ينخلن بريتوريا فرمنا بعد ما نسخن الدان إنا إلا إنا وعفت بريتوريا بعلوك وجن دحين إن تكون تزيد ترى جاكس وسعد كيت فات حنزول اللوائي كلاين آمنوا دين آمنوا يكون نزل على زلو تسراويت مسوس حقمه اللي وس كابتي دي إف بزحشة نسراويت إيرتراس كجوت ما يخل دومنا إثيوبيا حلو يخل إذا تقرأون دحين إنه تخرج على صوم يخل بأوره ما لدي تأور على بريتوريا سويسرا. صوت أخو لك ده ليه؟ أكلم حرات المكلاكة تداخلوا إيزولو. عمي تداخلوا. نايو علم حيل خقط مو مفتينهم. نايو علم حيل استوهلا أم بركيهم خوك أور نايو بفيديو تمالي وارن مالي. عند أفتي إدريو ريو قال يزولو وسوا عيون تاريخيو فيديو تقوله. أفت جوزة هاتيوم نوسم ده حسوا تجزا بفيديو قريصة ونقله وكم زخوين يزك على شنير قال قال زول وانا قرله صوت أنكر زخوين عمزلو حيل سلوا إمالتي وأفتي تودي يمرحو يز بهالكلام قاس نعو نحن زتك إن حيل اللو أفتي نعيشواز بهالمال بلت قلنا يكون الموز شتتي لفتنا هاتبوتا أتيس كم حدر مالتي يكون كومو يكون أنت رياليتي زريعة نادر تا زی نیم حراخلل بذی مقدی از ریاض گن تو مونگو هم زلف نلیگن دیگه حد اتی مسکالوت حیل تات کام حراوس از زلوا نایت غرایدیو نایر افت خواب زلوا بحث نحزن نه زی مفتارم حوراوی جنبار فتیرم نه حوراوی نخلو زس معم اجندا حیزم زی من تو نم حراون نزبم حران معلوم پلیتیکا پروگرام آریومس بذینا إثيوبيا كم زين هنجران أخاها كم زي زي خلوا كا بهر بهر سنة زي أمكن زين زنات صارنا جرحي زمان سلا زي ما سو زي جن تاجورهم الله نتي سرعة كم تزور وهم تستلمون سعرنا نقصت خم قنين عندهم زين أي سلطة من زين هذا ما لك بني بس قلنا من حرة لعلمنا هاللي وسط ما ليش أقولي تكل ما لك يكون تعرف هذا من حرة تنوح صغير له تنوح أقل سيل له سعره يكونه يوتسن عن تعرف بس قلنا ما لك كبري هذا اللي الله عزيز إذا مسجن كاب جزيخة وتيب كاز مسل طب جزيس اللي ذهب كاني أم ودعتها حنت حطون العلم مدلونا خنزازم مثلنا إيرترا قدايو فلاي من قصي إيرترا لأن أنا عب إتيبيا من قد أير إتيبيا زوسر وسان اللي خمس كرام ورح جميرة نا إتيبيا زكبر برارة أجد اللخوز بال ما زينة ببي بي سي حيزوات يقول له قال أي إثيوبيان إيرتران زل ونركب كأبقع ديو ناوكينات زساقر على عدل كأعلو ديو زبل أجن دهترو دالي قرم بطاني من قد أير قد أي كجمر من قد أير بزقات عن إليون سل زلت مرداتا أزي أنا تملكت رأيهم تخوينو زي آياتا مرداتا من قد أير إثيوبيا خواتي ساوا ناس مراز غورو ترانزيتون حويسو مالتي أول حمد أسرت حموش توزي حلو. ناي بدواي غير كان إماراتي مثلاً نسو أسرت أربعة توزي حلو. زمان قطالي خييد سلاستلو ناي كايرو ناي جوزي مثلاً إسطنبول
أي تركيش إيرلاين من قد أير تركي حمشته ناي بورت السودان ناي من قد أير سوداني مثلاً أربعة جدة خاء ناي سعودي من قد أير مثلاً ثلاثة تعالى الله بحملة أربعة أربعة تمبررة سلازي أبس مرة من قد أير يتبقى بين زوره لنجاري تفز الله عادة زي أهز مسارة جيرنا ساسكس مسارة جيرنا على الأمزة إذا مالت من قصة إرترا مسكالوت من قصة مسرح قالوت من قد أيرات نفط عدون مزوج بمجوار أما رأس تطفت إيريو إذا حلفه من قد أير يتبقى ديبندنت ناي مخان كستايوس كنيسي بحاجيو إذن كوين يمكن من قد أير يتبقى زلع على برا رأي زكاة زلنا عصرت حمشت ذكرت خان كأو كمحز جوارنا على محتد إرترا إساسا أبين استقراريس أم اليوم زبل حرفي فهم استقراريس أم إلى كنيرة زي عاد هند فاكتور برا رأيك وارزم برا رأي سيلو سوات مت عند راح يكون نادح إحنا نتبدأي ناي دبلوماسي بدأي يقول هل تهجرات عند هرتبواني سن حدث جوره كابن نامن وعزم كوراتي هذس نفاريت بجد إثيو إرتراس قولت عند هالواس نفاريت ناي إثيوبيا أنا إرترايت خير النيرة وارزم سلذي إيه كاب برارام كورات خليفانون كباب أير ون مخلكال يحوسي نقول ستعاتين ناي أير زعز بحال ولا تعز بحال إير سبيس زلوه مالتي مخلكال ون يبقى صحيح سو قوموا إن رأز لنا تزلع على برارا زكاية زلوه عصرت حمشت برارا من قد أير يتوبعي أما عس عرزي حملة ناي جولاي يذن أقرأك زلوه كاب جونس بحمشت يوسيو سنة عصرت نيرو حزي حاملة عصرت حمشت أتيرو نا زي زيلو سلازي من يتكلم ذلوا ونس نرأيه من قصي إرتراز كل كلاس من قصي إرترا وإرتراح تقول ده يا بزول عين زرعي وناي أورا ما بقول سكنا تدنا قصتي كسحفر يلو جيجا عينسو من قصي إتوب يعني تكلم يزلو خالي من قصي إرترا نزي برر أنا دي سوا زوري يلو من قدر خالي political factor كأم دالكي بزحات إرتراويان بمنجدي أير إثيوبيا خو عازو خلوه of course دولار يخونس عزقها بفلاي بدولار يخون كله برا رايلو الله منجدي أير إثيوبيا زي دبرا يكونون كعدو بسالي مدعك عجيرهم دولارنا بعلهم عجيرهم برن إثيوبيا عندها كم جزء أختار فيه مالتي زم كله يبايزون يعني إرتراويان راح يكونه ولا إثيوبيا عن كونهمون دولار زيهم أوش عاد ببر تكيت زي جزء أنتنيرهم يتعرفوا له مالك بدولار بتاع أفتى ويب سايت زوز أتواجع بدولار تتمنت نعاس بدولار يخفلوه ببرك أيرم تسألي معداقة بقول لك لا شيء يخفلوه مالك فلازم دولار يجون من قصدي تبقى هو هوا مالك أزي زي كده اللي كل شعبها قال أي توم إرتراوين تسعى إنه زود زلوا يملا سودم ناوي أن تخرج زلوا ندي شابا يملا سودلوا أبدي شابا خاب برجعنا حمد وزميل من أنا من أسي جزعت بيلونه زمز أير تراوما نسي بمن قد أير إثيوبيا بيلو أدي شاب عزمز أو عند أعترف أنصار من قصي إير تراي خمر مال زي دم قامي مرد أتا ويكزع ويكونن كل دليل كوم أون كتحساس ويخلي من قصي إير تراوما الذي زي يوعلي كالي أدا قال له زي من قد أير تراح يكون إثيوبيا تراح يكونن ورزلو أدا قال تاتا ما لازت هذا له دبي عصر تربعة تلو سلسة تلو ناي كايرو حموش تلو ناي إسطنبول بورت سودان أربعة تلو جدة سلسة تلو ناس مراد ور مالك سو إرتراين كالي أمارات تلو مالك تينو عدم خود instead of بدي سوا غيرهم كابكو ناس مرا خودو بزن زرزر كون بدبي بكايرو بإسطنبول بورت سودان بجدة غيرهم نيرترا خود يقول يوم ناس مرا كلا يسأل هو ون اللو يوم نت من قد داير مستزلو بوليتيكا ومكرخة أيدلي ون أوحت تبلنا لهم أنجلات لهم عميلات جل جلز بيقولون نجرك أري والله مش لنفت مجلسي تمجلسي ملو بملو ناي هاتهم دي ترجع جيسو دي verify غور كنا هنا غير كتوقن كيف نالوا كنا وصلنا خلينا خمسة لهم لا تمالتي من قد أير إثيوبيا أون مجلس بس حنيلو مجلس خمسة وتسعة وايلو تسديد لي لوري أيه لو كاب ناي إرترا أفيشن ورحمة سكرام جميلكم كي تورو زول مجلس إيه تلا أقل نايو دبدا بيزول
أمان قد أير إثيوبيا رأي الله verification هم زلوا قوينه لهم يبتعم fake news بتعم سلو زلوا نحن حصل دبدا بيتات قلنا سلو صحفية تنقال زلوا بزغوانا زي حادة ستيبيك من قصي إرترا عمارة ستابتي ركب الله إثيوبيا كقوانيو اللي زخور كونتاك ما تصلوا مالي نحن دولار قد يالله نحن إرترا وينا دي ساوا عند خدو أو هم المولو زخور دي كفتاتات كلو يخل من قصي إرترا بتوسع حقن أسال الفاول الله تزالوا على كيون السخ مالي نحسن على فاقود دايون أو زي ماتسي خالي جن منقس إيجابكا تايخ قبر زغل فاكو أرطو فاكا أخبركم نيلو أي مثلن فاكا ما ترك فتنهي يزمي لهم غامي زلن بزو حساب أزي منقس إيجابكا مس بتقرايزو اللو بوليتيكا حيلي زمدنو أسعات أنكيرو مس بفلاي مس تقزيو من محدار مس شعبيا جن كتسالة تقريبو خمزو اللو قلق يرمي بلونو مس شعبي حال كباس نقمت خفرة إزمرت نتيب تقرأي زلو من قسطة مالا دي أبي أبزاس عزيا مس شعبي أخوات أتعيدل بسينو بدحن النت مسرعبية زدالو بروباقاندا قللو يوتيوب قلن دوتس وزارو نيرترا شما شما زهو قلل سو ناسينو لبونا أستا إمبر أدون تينك الشعبي بلسقنا كونفرونت قبري وابزحات أروان زهو القنقاب يولينا عندهم يولو نزي حزي وسينو وزلو شعبي إدمان سأخون قام كل ملك عوض عربكو على محورها وميديا زلتفكو وفيسبوك بكارغو غيروس ناي فلسنا يبون ناخي يصدلون ناس مرايو سق قدم حزهم غيروس عين سيدل سلاس نورا نتقرأيو زي حل زلو بل سقنا مستزلو وصل انجزا عنبر ناس مراس أكواتيرو زمدنقو بليو خدل بليو مرز سؤالي تقاريو جن مليو زي دبعة خاونة تاتقاعد سليز رالي نعقول صحيح عطوه من تان مالتي جنت بروباغاندا تات جن بخلتي سايدر له بقعد أرزوه الشخوي وتي ين العري مثل لا مثل راف قلا قلا بعلات مخنيات كيركا من اختات معلاف بشمور قلا شمتات قلا قلا له جن أرنتي كناوت وبعس جن زخيب فلاي بلس جن هيدولي إلى عمل أقولي له مستنايت قراي كنا تات وقمت أتيو مشعبيا نبصلو خارف يدلي infact شعبيا نالوا بلسقنا خو خلل لو زول اقوان كوسدي خو يقرم بلسقنا قدم ابي احمد اسياس ناي اورومو بلسقنا زكايدو زلو ستاي بتي استقمطلو بريسكريبشن بناي اسمراو زلزي خيد زلو حنا زولنا زي سمع عند حكوين خلل لو زول مسمان محيل تحاير خو قالو خن قصاص خلل خو وغن ادي شابا جن اسمرا كخوريلو نا بنفطات كخدلو زكو يعدل الله سلامن بتعامل تعامل إذا مسكن مالتها فتوم وأنا وجداتنا يتجري بفلك أخاف تجري زم عبر زلوب يوتيوب يجز زل على زلوب أجندة تات ما خل جيرنا سفيح جزي وسيرنا كن الزاتة فقد كأخوينو جزي خايب كان يها بشمين بشم تختات التبرخة شون عزيز إذا مسكن أب قد سألت بخال وتسعباتهم كم ستراقبنا نتملكتي نيب على خا حساب نيب على خاريتو خم تحلف ختصفو من لوم عنتجن يعني أنا عزيز مسكن مدهن بالراخشو بدعم مسكن أو كتسالي من الراخبينا تملكتون بالراخشو مدقف كتقولوا سال هذا عدل يزين عن زارة زلنا قالوا تون عدل ذهونا ميديات سال هذا ذهونا إبنه كم زي بنزع حسب كاتقرب زي من مجناي بزي من قدم مالتي مخالنا على عبيس الجاي سو زي مدرخ زغت أنا خرز قالكم حجزوا كل دللي نمدهن بالراخشو دعني مسجن نتملكتون سلسة خطات الكمنا يعني لي مباركز خبركم خطات التنان لما عنت مس الله سلومنز قبرنايز عن حيث تخطات الكمي مثل نير ومكتالكم الزين عينانا مسجن بغض سعلم خالي قاشا وخالي إزعوا خراغمنا سلام